ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ صدق الله العظيم۔ وقال رسول الله صلى الله عليه وسلم، من صلى علي صلى الله عليه 10 مرة، أو كما قال صلى الله عليه وسلم۔ وقال رسول الله صلى الله عليه وسلم، لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ رواه البخاري۔ وقال رسول الله صلى الله عليه وسلم لما جاءه الرجل فقال، يا رسول الله، متى الساعة؟ فقال رسول الله صلى الله عليه وسلم، ما أعددت لها؟ فقال، يا رسول الله، ما أعددت لها من كثير صلاة ولا صيام ولا صدقة، ولكني أحب الله ورسوله۔ فقال رسول الله صلى الله عليه وسلم، أنت مع من أحببت۔ أو كما قال رسول الله صلى الله عليه وسلم۔ رواه البخاري في الصحيح۔ مارکا میں تہاݙے وسیب دا۔ تے میریاں تقریراں سرائیکی اچ گھٹ تھیندین، زیادہ اردو اچ تھیندین۔ سرائیکی اچ تھین، تھوڑیاں تھین۔ ات واسطے جیڑھی میری زبان ہے، او سرائیکی دی گھٹ ہے لکے تقریر اچ۔ تاں کوشش میں پوری کریساں انشاءاللہ، تقریر سرائیکی اچ ہی کریساں، اردو اچ نہ کریساں۔ ہک تاں اے ڳالھ ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ میں تہاݙے وسیب دا، میں کوئی ڳالھ کراں، تساں اے نہ آکھو میاں میکوں آہدا ٻیٹھے۔ ہݨ مثلاً میں جو آکھاں میاں نماز پڑھی کرو، نماز نہیں پڑھدے۔ ہݨ تساں تاں میکوں ڄاݨدے وے، میں ہی تہاکوں ڄاݨداں۔ تساں سئیں کوں پتہ تے ہے بھئی میں نماز کائنی پڑھدا، اے میکوں سݨیندا ٻیٹھے اصل اچ۔ ایہا مہربانی کرے، اے نہ سوچا ہے۔ میں آکھاں میاں رشتہ داراں نال نہ بھیڑا کرو، تساں سئیں کوں پتہ تے بھئی میں بھیڑا وداں، اے میکوں آہدا ٻیٹھے۔ ایہو نہ سوچا ہے، آخر میں ہݨ کوئی دین دی ڳالھ کرݨی تاں ہے۔ میں کہیں کوں سدھا کرݨ نہیں آیا، میں اپݨے آپ کوں سدھا کر گھناں، ایہا وݙی ڳالھ ہے۔ اساں اڄ سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یاد واسطے، سرکار دے تذکرے واسطے جمع تھئے ہیں۔ اللہ تعالیٰ خوش رکھے ملک اختر صاحب کوں، اوں پروگرام دا انعقاد کرے۔ وݙا دل رکھے سی، دیگاں پکا چھوڑے سی، لوگیں کوں سݙے سی، وسیب سݙے سی، اپݨے پرائے سݙے سی۔ اللہ اوندی نیکی، اوندی عبادت قبول کرے۔ تے ساݙا ٻولݨ تے تہاݙا سݨݨ قبول کرے۔ عرض اے ہے بزرگو، دنیا دی زندگی بڑی مختصر ہے۔ اساں اتھاں رہوݨا کوئی نہیں۔ کوئی بندہ ات واسطے نہیں آیا کہ او اتھاں رہسی۔ اگر اتھاں کہیں رہوݨا ہوندا، ہک ہستی ایہو جہیں ہئی جیڑھی ایں دنیا اچ ہمیشہ رہوے۔ لکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم احق بالبقاء۔ سئیں سوہݨے سرکار کوں اے حق پہنچدا ہئی کہ آپ دنیا اچ رہون۔ اللہ تعالیٰ اختیار ݙتے۔ ہک ہستی ہے دنیا وچ، کݙݨ دے بابا آدم آئے ہن، کݙݨ ݙیہاڑا قیامت دا آسی، اوندے پوری انسانیت وچوں ہک ہستی کولو عزرائیل آ کے پہلے پچھے، سئیں اجازت ہووے تاں روح مبارک گھن ونڄاں، نہ ہووے تاں جیویں فرماؤ۔ تاں ولا ہک دفعہ جبریل آئن، آکھنے سئیں اللہ تعالیٰ فرمیندا پئے، عش ما شئت فإنک میت۔ جتنا تہاݙا دل چاہوے زندگی گزارو، تہاکوں سݙیساں اپݨے کولو، آسو میݙے کولو، جتنا تہاݙا دل چاہوے۔ او ہک ہستی ہے، لیکن او وی دنیا توں چلی ڳئی۔ تاں اتھاں رہوݨا کہیں کائنی، نہ میں رہوݨے، نہ تساں رہوݨے۔ ساݙے پیو ݙاݙے میاں چلے ڳئے۔ ہک ݙینہوار اساں پیو ݙاݙے سݙیج کے قبریں اچ ہوسوں۔ ساݙیاں اولاداں آکھسن، میاں بابا ہئی، ݙاݙا ہئی، قبر اتھائیں کتھائیں ہوسی، ذرا ݙکھائے ایݙو کیݙو۔ قبر وی نہ لبھسی۔ اصل آخرت دی تیاری ہیوے۔ ایہا ونگ، ایہا باغی آلا، ایہا سارے کھنڈوئے، اے سارے علاقے۔ میاں کجھ عرصے بعد، کجھ تاں بڑی دور دی ڳالھ ہے، نہ میݙا بھرا۔ اے رکھو چا تہاݙی مہربانی، تساں بس میکوں ٹائم ݙتی رکھو، توجہ ݙتی رکھو، بس تہاݙی ایہا محبت ہے۔ میکوں پتہ ہے تساں محبت ہے ݙتے، بس میکوں توجہ رہی ہوئی تہاݙی محبت ہے۔ اے جیڑھے وستی تے اساں ٻیٹھے ہیں، اے ونگ، کھنڈویا، باغی آلا، باجڑ، جیڑھا ٻیڑو سݙیندے، میاں 100 سال بعد اساں چوں ہک بندہ ہی کائنا ہوسی۔ اے جیلانی صاحب قبر اچ ہوسی، مٹی دے تلے ہوسی، اور ایندے پوہتریں ݙوہتریں کوئی پتہ کائنا ہوسی کہ بابا ݙاݙا کتھاں ہئی۔ ایویں مارکا تساں وی ہیوے۔ ہݨ ݙساؤ، ساݙے چوں کیڑھا بندہ ہے، کوئی اکا دکا شاید نکلے، جیڑھا پڑݙاݙے دی قبر دے ہتھ رکھ کے ݙساوے، ایہا میݙے پڑݙاݙے دی قبر ہے۔ ڳئن قبراں میاں۔ ہک ݙینہوار او وی اتھائیں رہݨے ہن۔ اساں لوگ مہاجر نسے، اساں پہلے ہندوستان کائنا رہندے ہاسے، بھئی اݙو جو ساݙے بابا ݙاݙے آئن، پتہ نہیں کتھوں دے سے۔ اساں لوکل ہیسے، ساݙیاں پیڑھیاں اتھوں چلدیاں پن۔ ایہیں قبرستان اچ دفن تھیاں پن یا اݙو والے اچ دفن تھیاں پن۔ اساں اوہیں اچ راہندے پئے ہیں۔ اے صدیاں کولوں آندے پن، صدیاں کولوں آندے پن اے علاقے۔ اور اتھائیں سارے ݙاݙے پڑݙاݙے راہندے ہن، اڄ او کائنی وے۔ ہک ݙینہوار ایویں ہوسی، او ݙینہوار وانڈھی کائنی، میں وی کائنا ہوساں، تساں وی کائنا ہوسو۔ رب فرمیندے، اوں ݙینہہ کوں یاد رکھو، میں رب کوں پچھاݨو، میݙے اڳوں سر ٹیکو، میکوں یاد کرو، میکوں مناؤ، میݙے سوہݨے محبوب دی ادا اپناؤ، قبر دی تیاری کرو، جنت اپݨی تیاری کرو، ول میݙے کولوں سوہݨا منہ گھن کے آؤ تاں تہاݙی قبر وی سوہݨی تھیسی۔ رب کوں پکارو، رب کوں سݙو۔ سوہݨے نبی سائیں صلی اللہ علیہ وسلم کولوں کافر آئے، آکھے نے محمد، او تاں درود نہ ہن پڑھدے۔ انہیں آکھیا، محمد، ݙسا تیݙے رب دا حسب نسب کیا ہے؟ پیو ݙاݙا۔ بار بار آہدے، میݙا رب، میݙا رب۔ او رب کون ہے؟ سارے بتیں کوں توں ودا ختم کیتی ودیں، ݙسا او رب کون ہے؟ سائیں حالی جواب کائنا ݙتا ہئی، جبریل قرآن گھن کے آ ڳئے، سورت قل ہو اللہ احد۔ تیں ویلے نویں اے سورت اتری ہے، جیڑھے میرے نبی سوہݨے کولوں پچھا ڳئے کہ ݙساؤ، تیݙا رب دا حسب نسب کیا ہے؟ پیڑھیاں پچھوں کیا ہن؟ ݙاݙے پڑݙاݙے کیا ہن؟ تاں جبریل آئے، جبریل آ کے قرآن گھن کے آئے، قل ہو اللہ احد۔ سوہݨا، انہیں کوں ݙسا، میں رب دا تعارف کہ میں رب کون ہاں۔ ہو اللہ احد، اللہ ہک ہے، اے ترجمہ نہیں۔ ہو اللہ احد، اللہ کلھا ہے۔ اللہ ایک ہے، یہ ترجمہ نہیں ہے اس کا۔ اللہ اکیلا ہے۔ اللہ ہک ہے، اے نہیں، اللہ کلھا ہے۔ ہک دی گنتی ہوندی ہے میاں، ہک، ݙو، ترے۔ کلھے دی گنتی کائنی، کلھا، ݙویلا، تریلا، اڳوں کشے کائنی۔ کلھا جو تھیا، گنتی مکی ڳئی ہے۔ کہ انہیں کوں آکھو، اللہ احد، اللہ کلھا ہے۔ کیڑھی چیز اچ؟ او اپݨی طاقت اچ کلھا، او اپݨی بادشاہت اچ کلھا، او اپݨی حکومت اچ کلھا۔ کہیں کوں بیمار کرے او کلھا، اوندے نال کوئی شریک کائنی جیڑھا آکھے میں نہیں بیمار کوں تھیوݨ ݙیندا۔ کہیں کوں شفا ݙیوے، شفا ݙیوݨ اچ کلھا، کوئی ٻیا نال کائنی شریک رلیا کھڑا جیڑھا آکھے میݙے کولوں پچھ کے بغیر اللہ سئیاں کیوں شفا ݙتی ہئی۔ آہاں، اللہ احد، او کلھا ہے، اوکوں کوئی فیصلہ کرݨا ہووے، کشے منواوݨا ہووے، دنیا اچ کوئی آرڈر جاری کرݨا ہووے، میݙا رب کلھا ہے، کلھا بادشاہ ہے، اوندے نال کوئی شریک کائنی۔ اللہ احد، کلھا، بادشاہت اچ کلھا، اپݨے علم اچ کلھا، اوندے علم اچ کوئی شریک کوئی نہیں۔ جنت جہنم دا مالک ہے کلھا، پوری کائنات دا مالک ہے کلھا، لوگاں کوں بیمار کرے کلھا، صحت ݙیوے کلھا، اولاداں ݙیوے کلھا، اولاداں نہ ݙیوے کلھا، موت ݙے ݙیوے کلھا، زندگی ݙے ݙیوے، بچا چھوڑے بیماری چوں کلھا۔ میݙے رب کوں کہیں کولوں پچھݨ نہیں پوندا۔ اللہ احد، کلھا۔ ٻیا کہ میرا محبوب انہیں کوں ݙسا، اللہ الصمد، اللہ صمد ہے۔ ساݙی اردو وچ لکھیا ہوندے صمد دا معنی بے نیاز، کہ اللہ بے نیاز ہے۔ میاں، اے اردو دی کمزوری ہے۔ اردو وچ ایجھاں کوئی لفظ ہی کوئی نہیں جیڑھا صمد دا ترجمہ کر سڳے۔ سرائیکی ہک پراݨی زبان ہے۔ سرائیکی پراݨی زبان ہے۔ ݙو زباناں ہن دنیا وچ جیڑھا پراݨے ہن، ہک سرائیکی، ہک سنسکرت۔ سنسکرت وچ صمد دا ترجمہ موجود ہے، اللہ نرادھار ہے۔ صمد اوں ذات کوں آہدن جیکوں کہیں دی لوڑ نہ ہووے، یکیں کوں اوندی لوڑ ہووے، اوکوں صمد آہدن۔ بے نیاز دا مطلب اے ہوندے جیکوں کہیں دی نیاز مندی نہ ہووے، کہیں دی لوڑ نہ ہووے۔ رب کہیں دا محتاج کائنی۔ اے بے نیاز ہے۔ لیکن لفظ بے نیاز وچ اے کائنی کہ اے کہیں دا محتاج نہ ہووے تے ٻئے وی ایندے محتاج نہ ہوون، اے کائنی۔ بے نیاز دا صرف اتنا مطلب ہے کہ جیکوں کہیں دی لوڑ نہ ہووے۔ صمد دا مطلب اے ہے جیکوں کہیں دی لوڑ نہ ہووے، باقی یکیں کوں دی لوڑ ہووے۔ جیندے یکے کم یکیں دے بغیر بݨ ونڄن، مرضی نال کرے، ٻیا یکیں دے کم اوندے بغیر نہ بݨن، اوکوں صمد آہدن۔ کہ اللہ الصمد، میݙے رب کوں کہیں دے اڳوں نیاز مندی کائنی، سئیں اجازت ہووے تاں کراں، رب کوں اے کائنی۔ باقی ہر ہک کوں، امیر، غریب، بادشاہ، نبی، ولی، فقیر، چھوٹا، بڑا، عربی، عجمی، امیر، غریب، چھوٹا، وݙا، جیکوں ملاؤ چا، انہیں یکیاں کوں رب دی ضرورت ہے۔ اے اللہ الصمد، جبریل اے صورت گھن کے آئے۔ اڳوں ݙساؤ انہیں کوں، لم یلد ولم یولد۔ بندہ کتنا وݙا میاں بادشاہ کیوں نہ ہووے نا، ایسے ایسے بادشاہ گزرن جنہیں پوری دنیا تے بادشاہت کیتی کلے، جیسے سکندر مقدونی پوری دنیا دا بادشاہ رہ ڳئے، سارے ملک اوندے تلے ہن۔ چنگیز خان ادھی دنیا دا بادشاہ رہ ڳئے۔ کتنی دنیا ایسی گزری ہے جنہیں، تیمور 33% دنیا دی بادشاہت کیتی ہے۔ ایسے لوگ گزرن جنہیں دنیا تے بادشاہت کیتن، لیکن اے جتنے وݙے بھاویں بادشاہ ہن، لیکن اپݨی اولاد دے اڳوں وی جھکے ہن، اپݨے ماء پیو دے اڳوں وی جھکے ہن۔ بادشاہ ٻہوں وݙا ہووے، آفیسر ٻہوں وݙا ہووے، آرڈر جاری کر ݙیوے، شام کوں گھر آوے، ماء ٻیٹھی ہووے، ماء بوچھݨ لا کے پیرے سٹ ݙیوے، میرا پتر اے کم نہ کر، جھٹکا کھاسی نہ کھاسی؟ ماء دے بوچھݨ کوں چیسی، آکھسی اماں اچھا ٹھیک ہے، جیویں تیں آکھے میں جھکا توں وݙی۔ بادشاہ ہے، اوں ارادہ کر گھدے میں فلاݨی جا تے محل بݨائے، اتھائیں یکے رہسوں، ٻالیں کوں آکھے ڄلو، ٻال یکے قابو تھی ونڄن، میاں اساں نہیں ویندے۔ آکھسی اچھا جیویں تساں آہدے وے اونویں کر گھندے ہیں، اتھاں نہیں سے رہندے، اتھاں رہسوں۔ بندہ جتنا وݙا ہی کیوں نہ ہووے، اولاد دے اڳوں، ماء پیو دے اڳوں جھکا تھیندے۔ اللہ سئیں جناب فرمایا کہ میں صمد ہاں، میں بادشاہویں دا بادشاہ ہاں، میکوں بادشاہویں دی لوڑ کانھی، بادشاہویں کوں میݙی لوڑ ہے۔ جناب اتنا وݙا رب جو تعارف کروائے، فوراً فرمائسی لم یلد ولم یولد، او لوگو میݙی اولاد وی کانھی وے، میݙے ماء پیو وی کانھی وے۔ میں ماء پیو توں پاک ہاں، میں اولاد توں پاک ہاں، میکوں کوئی نہیں آکھ سڳدا کوئی، میں اللہ سیاں توں میݙا پتر ہیں یا اللہ سیاں توں میݙا پیو ہیں، میݙی ڳالھ من۔ کہ لوگو میں انہیں رشتیں توں پاک ہاں۔ لم یتخذ صاحبۃ ولا ولدا، میݙی کوئی بیوی نہیں، میݙی کوئی اولاد نہیں، میں انہیں یکیں رشتیں توں پاک ہاں۔ ول سئیں اللہ توں کیویں ہیں؟ کہ ولم یکن لہ کفوا احد۔ صورت مکدی پئی ہے، کہ اللہ فرمائے جبریل کوں، میݙے سئیں کوں ݙسا، او لوگیں کوں ݙساون، ڳل مکدی مکا، ولم یکن لہ کفوا احد، زمین و آسمان اچ اوندے برابر اچ کوئی کائنی۔ او سب توں اعلیٰ، او سب توں بالا، او سب توں نرالا، اوکوں کہیں دی ضرورت نہیں۔ یا ایھا الناس، اے دنیا جہان دے سارے انسانو، امیرو، غریبو، بادشاہو، افسرو، چھوٹے وݙو، انتم الفقراء الی اللہ، تساں یکے اللہ دے در دے محتاج ہیوے۔ تساں یکے محتاج ہیوے، بھاویں جے جیݙے وݙے بݨ ونڄو، میاں تہاݙے دستخط نال کم چلدے ہوون، جیڑھا کجھ کر گھنو، رب دے محتاج ہیوے۔ رب چھوٹا جیہاں بخار بھیج ݙیوے، بیماری تیز کر ݙیوے، دفتر دی چھٹی تھئی پئی ہوندی ہے۔ سئیں سر اڄ نہیں آئے، طبیعت خراب ہے، اے تاں بیماری کولوں جھکا تھیا پئے۔ میݙے رب فرمایا، یکے میݙے محتاج ہیوے، ول میں جیندی بیماری ٹلینا تاں ٹال چھڑینا، نمی ٹلیندا تاں سݙ گھندا۔ میں رب کہیں دا محتاج نہیں، تساں میݙے ہیوے۔ واللہ ہو الغنی الحمید۔ بندہ کتنا ہی وݙا کیوں نہ ہووے، اے ضرور چاہندے کہ یار لوگ تعریفاں کرن میݙیاں۔ اے بادشاہ، وزیر، صدر اپݨے ناں دے بینر لوینن، اے بھائی تاکہ ساݙی شہرت تھیوے، لوگ ساݙیاں تعریفاں کرن، اپݨے تعریفاں چاہنن او۔ میݙے رب فرمائے الحمید، لوگو میکوں تہاݙی تعریف دی وی لوڑ کوئی نہیں، میں تہاݙی تعریف دا وی محتاج کوئی نہیں، میں رب تہاݙی سوچیں توں وی اتے ہاں۔ اے رب ہے، واللہ ہو الغنی الحمید، میݙا رب بڑا اچا ہے۔ ول اللہ سائیں، اے جیہاں تاں ہے کوئی نہ بھئی، اوکوں سمجھݨ واسطے پہلے پی ایچ ڈی دی ڈگری گھنو، پہلے کوئی افسر بݨو، پہلے پڑھے لکھے بݨو، ول سمجھ آسی، ہا سئیں رب نظر آندے، رب سمجھ آندے۔ اے اساں میاں دیہاتی لوگ ہیں، اے کݨک، فصل، ڄٹ واہی، ہݨ ساکوں اݨ پڑھ بندے کوں کیویں پتہ لڳسی میاں اللہ وی ہے؟ اللہ فرمائے، میں صرف پڑھیں لکھیں دا رب نمی، میں انہیں اݨ پڑھیں دا وی، جیڑھا الف کوں کلی ڄاݨدے ساݙی زبان وچ۔ فرمایا، میں اوندا وی رب ہاں اور اوکوں وی پڑھݨ لکھݨ دی ضرورت کانی، میں رب کوں پچھاݨݨ دی خاطر۔ او کیویں؟ 13واں سپارہ، کہ فی الارض قطع متجاورات، کہ زمین وچ کم کرݨ آلے میݙے بندو، زمیناں ݙٹھے وے، اوندے نال ٹوٹے، وگھا، قلعہ، کہ اللہ سئیں ساݙا کم ہی ایہو ہے۔ قرآن، فی الارض قطع متجاورات، اے زمین دے وگھے وگھے ݙٹھے وے؟ انہیں کہا، جی ہا اللہ۔ کالمتجاورات، وگھے دے نال وگھا ملیا ہویا ہوندے، ݙٹھے وے؟ جی اللہ سئیاں۔ اللہ فرماوݨ، میں رب کوں پچھاݨو۔ کیویں؟ کیسقی بماء واحد، کہ ہک اے وگھا ہے، ایندے اچ کماند لڳا کھڑے، کہ ہک اے وگھا ہے، اوندے اچ پروں، اے جوار ہے، اے پروں جوار لڳی کھڑی ہے، کہ پرلا وگھا ہے، اوکوں کھجی لڳی کھڑی ہے، نال آلا ہے، اوندے اچ کوئی ٻیا امب لڳا کھڑے، کہ ایویں وگھے دے نال وگھا ہے، جیڑھے ویلے پاݨی جو لیندے وے، ہر ہک پاݨی ہکو لیندے وے یا انج انج لیندے وے؟ اللہ سئیں، بماء واحد، پاݨی تاں ہکو لیندے سے، ایہو پاݨی جیڑھا سیو آندے تے بھاویں سارے بور دا، ایہو پاݨی لڳدے کماند کوں، ایہو لڳدے امب کوں، ایہو لڳدے انار کوں، ایہو لڳدے کھجی کوں۔ پاݨی دا رنگ ہکو جیہاں، غور نال، ذائقہ ہکو جیہاں، پاݨی دی طاقت ہکو جہیں۔ اے پاݨی جیڑھے لڳدے کماند اچ، اتھوں کماند نکلدے۔ پاݨی لڳدے امب کوں، پھل نکلدے ساوا ول پیلا۔ پاݨی لڳدے انار کوں، پہلے ساوا ول رتا۔ پاݨی لڳدے کھجی کوں، پہلے ساوی ول ٻئے رنگ دی۔ کہ پاݨی ہکو لے وے، اے تاں رنگ ٻئے ٻئے تھئے کھڑن، اے تھواکوں نظر کشے آندے یا نہیں آندا؟ کہ نظر تاں آندے۔ کہ تساں ݙساؤ، امب مٹھا نکلے، لیموں ترش نکلے، انار دا ٻیا ذائقہ ہے، کھجی دا ٻیا ذائقہ ہے، جوار ٻئی ذائقے دی ہے، اے کماند ٻئے ذائقے دا ہے۔ پاݨی ہکو ہئی، رنگ ہکو ہئی، طاقت پاݨی دی ہکو جہیں ہئی، پچھوں پاݨی ہکو آندا پیا ہئی، اے ہکے پاݨی چوں نیلے، پیلے، ساوے، رتے کݙوں نکل آئن؟ دنیا دی سائنس ݙسیندی ہے، اے جیڑھا سکول کالج پڑھدے نا، کیمسٹری ہوندی ہے، ٹیسٹ ہوندن، او آہدن سئیں اے پاݨی ہے، ایندے وچ سٹو رتا رنگ، ول ݙیکھو رتی چیز بݨدی ہے۔ ایندے وچ سٹو پیلا رنگ، او چیز پیلی نکلدی ہے۔ ایندے سٹو فلاݨا کیمیکل، او نویں چیز کڈھ کھڑیندی ہے۔ نویں چیز کڈھݨ دی خاطر تلو آلا کیمیکل وٹیندے، ول اڳوں چیزاں نویاں نکلدین، رنگ وی انج انج نکلدن۔ رب فرمائے، لوگو، پاݨی ہکو، ہکو رنگ، ہکو ذائقہ، نیلا، پیلا، ساوے، اے کیجھے پھل نکلے کھڑن، ذائقے انج انج ہن، بھلا اے میں رب نہیں تاں ٻیا کون ہے؟ کہ نفضل بعضها علی بعض فی الأکل۔ لوگو، پاݨی ہکو ہوسی، ذائقے انج انج ہوسن۔ پاݨی ہکو ہوسی، رنگ انج انج ہوسن۔ پاݨی ہکو ہوسی، شکل صورت انج انج ہوسی۔ کہ اے میں رب نہیں تے ٻیا کون ہے؟ ول اللہ تعالیٰ پڑھے لکھے دا وی رب ہے، اݨ پڑھے دا وی رب۔ ہک بندہ دیہات اچ رہندے، ککھ نہیں پتا۔ اللہ تعالیٰ فرماندے، أفرأیتم ما تحرثون؟ خدا وی خدا ہے۔ ہݨ اللہ تعالیٰ فرماندے، میرے بندو، کݙہیں ہل وی چلائے وے؟ سورۃ الواقعہ، 27 پارہ، کہ أفرأیتم ما تحرثون، کݙہیں ہل وی چلائے وے؟ جی اللہ، ساݙا کم ایہو ہے۔ کہ ہل جو زمین اچ چلیندے وے، بیج تلے سٹ کے آ ویندے وے۔ ول اوں بیج چوں جیڑھے ویلے فصل نکلدی ہے، داݨا ہے کݨک دا، تلو سٹو، کوئی ٻئی چیز دا داݨا ہے، جیڑھے ویلے اوندے چوں پھل نکلدے، تاں اوندے منہ چوں نکلدے۔ کہا کوئی داݨا اپٹھا آئے، کوئی سدھا آئے، کوئی ݙنگا آئے، کوئی کھڑا تھی کے آئے، یکے ٻاہروں سٹے کڈھی کھڑن، کہ اے کون آئے کہ سٹے کڈھ ڳئے انہیں دے؟ انہیں کوں داݨے کوں سدھا کر کے کون رکھ ڳئے؟ تیں تاں پور پور کے کانا رکھے ہن۔ تیں تاں ایویں جو چھٹے، کوئی داݨا کیویں ڳئے تے کوئی کیویں ڳئے، کوئی سدھا ہے تے کوئی ݙنگا ہے۔ لیکن یکیاں چوں ٻاہروں نکلیا کھڑے، کہا اے رب نہیں تے ٻیا کون ہے؟ ٻئی ڳالھ، اللہ فرمائے، زمین اچ سٹ ݙتے وے داݨے، داݨے سٹ کے آ ڳئے وے، اوندے بعد اتے مٹی پا ݙتی وے۔ اللہ فرمائے، ݙیکھو، اڳوں میں آپوں سمجھیندا پیاں۔ اللہ اے فرمائے کہ مٹی توں چیز نکلدی کیویں ہے؟ میں آپوں پیا سمجھانا، مٹی تاں او چیز ہے میاں، جیندے وچ لوہا وی سٹ ݙیو تاں او ختم تھی ویندے۔ مٹی اچ کوئی چیز سٹ ݙے تاں ٻاہروں نہیں نکل سڳدی۔ اللہ فرمیندے، جیڑھی مٹی اچ سٹ کے آ ویندے وے، ول اتوں پاݨی لا ݙیندے وے، ول او سخت تھی ویندی ہے۔ اوندے بعد ہݨ اوندے چوں نکلدی پئی کݨک۔ زمین اتنی سخت ہے جو پیر دی کھری مار تاں پیر زمین پھٹے نہ۔ وعلیکم السلام۔ پیر کھری مار، زمین نہیں پھٹدی۔ اوہی زمین اچوں جیڑھا داݨا سٹ کے آیا ہوئیں، میرا بندہ ہل چلا کے آیا کھڑے، پاݨی ݙتی کھڑے، مٹی سٹی کھڑے، اوہی دے وچوں جیڑھے ویلے نکلدی ہے شروع شروع اچ کݨک، اردو چ کومپل آہدن۔ کݨک جو نکلدی ہے شروع بالکل نرم ہوندی ہے، پتلی ہوندی ہے، کہ سخت زمین اچوں اتنی پتلی کیویں ٻاہروں نکل کے آ ڳئی ہے؟ توں تاں کھری مارے زمین نہیں ترٹدی، اے زمین تروڑ کے ٻاہروں نکلی آئی ہے، اے میں رب نہیں تے ٻیا کون ہے؟ کہ أإلہ مع اللہ، لوگو، اللہ دے علاوہ کوئی ٻیا ہے تاں ݙسو، حالی وی میں رب تہاکوں سمجھ نہیں آیا۔ أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون۔ زمین اچ سٹ کے آئے وے تساں، چلو ہک بیج، اے جیڑھا درخت کڈھ کھڑا ہے می، بیج تاں ایہو کوݙا ہئی، اے جیڑھا موٹا اوندا منڈھ، ول اے جیڑھا اتوں درخت نکلے، ول اوندے اڳوں شاخاں، ول اوندے اتے پھل، اتنے چھوٹے جیہے بیج اچ تو اے جیڑھا کئیں باغ کڈھ کھڑا ہے۔ أإله مع الله، کیا اللہ دے علاوہ کوئی ٻیا ہے تاں میکوں ݙساؤ۔ یہ اللہ ہے جو ہمارا رب ہے۔ او فرمیندے، میں وحدہ لا شریک ہاں، میݙا کوئی شریک نہیں، میکوں کہیں دی ضرورت نہیں، تہاکوں میݙی ضرورت ہے۔ میں کلھا ہی می، ہک نمی، ݙسائے می، میں ہک نمی، میں کلھا ہی می اپݨی طاقتیں چ، میکوں راضی کرو۔ لیکن راضی کرݨ دا رستہ، اللہ سیاں، کعبے چ آؤں تیکوں سجدے کروں، کعبے دے اڳوں سجدے کروں، سوہݨے نبی نال محبت نہ کروں، انہیں دی چال نہ چلوں۔ کہا سݨو، اگر میں رب دے در تک پہنچݨے، قل ان کنتم تحبون اللہ، قرآن، اگر تساں اے آہدے وے کہ اللہ میݙا ہے، میں اللہ دا ہاں، میں اللہ والا بݨیا وداں، فرمایا ہک شرط ہی وی ول، فاتبعونی یحببکم اللہ، سائیں سرکار صلی اللہ علیہ وسلم دے در اقدس دی غلامانہ حاضری ݙیو۔ سائیں سرکار کوں اپݨا نبی منو، اپݨے آپ کوں انہیں دا غلام بݨاؤ، انہیں دے پیچھے چلو، انہیں کوں بݨاؤ اپݨا سردار، انہیں کوں منو اپݨا نبی، انہیں کوں سامݨے سمجھو اپݨے آپ کوں کمی، انہیں کوں بݨاؤ اپݨا وݙا۔ ول تاں میں رب تہاݙا ہاں۔ اگر تساں میرے محبوب کوں چھوڑ ݙتا، ول دنیا جہان دی سجدے گھن کے او میں ٹکراں شمار کر کے بھکا سٹیساں۔ میں رب اوں ویلے راضی تھیساں جیڑھے سوہݨے محمد صلی اللہ علیہ وسلم دی محبت تے عشق تے غلامی گھن کے آسو۔ ہک دفعہ میرے نبی سوہݨے نے ناز کیتے رب نال، فرمایا، اللہ سئیاں، جعلت ابراہیم خلیلا، تیں اعلان کر چھوڑے کہ ابراہیم خلیل اللہ ہے، اللہ دا دوست ہے۔ موسیٰ تکلیما، تیں اعلان کر چھوڑے کہ موسیٰ کلیم اللہ ہے۔ عیسیٰ روح اللہ، اللہ سئیاں تیں عیسیٰ کوں روح اللہ بݨائے۔ لینت لداؤد الجبال، اے اللہ، تیں داؤد علیہ السلام وچ اے جیڑھی شان رکھ چھوڑی ہے، او لوہے کوں جو ہتھ لاوے پنگھرا ویندا ہے، ایویں نرم تھیا ویندا ہے، جیویں چاہو اوکوں موڑ کے بݨا چھوڑو۔ اے اللہ، تیں اے جیڑھیاں شاناں ݙے چھوڑین، میں جو تیݙا آیا ہاں، میݙے واسطے کیا ہے؟ اللہ تعالیٰ فرمائے، میرا حبیب ہکا ڳالھ کیتی سی، وما ذکرت الا ذکرت معی۔ شکریہ میرے بھرا، بس صرف توجہ۔ وما ذکرت الا ذکرت معی۔ کہ سوہݨا سݨ، جتھاں جتھاں خدا دا ذکر ہوسی، اتھائیں اتھائیں مصطفیٰ دا ذکر ہوسی۔ خدا دا ذکر کوئی کرے، اپݨے آپ کوں اللہ اللہ سݙے، مصطفیٰ دا ذکر نہ کرے، میکوں ایجھیں بندے دی خدا دے ذکر دی ضرورت ہی کوئی نہیں۔ میں اوں وقت تک کہیں دا کلمہ نہ قبول کریساں، جے وقت تک او لا الہ الا اللہ دے بعد محمد رسول اللہ نہ پڑھے۔ میں کہیں دی اذان نہ قبول کریساں، جب تک اذان اچ اشہد ان لا الہ الا اللہ دے بعد اشہد ان محمد رسول اللہ نہ پڑھے۔ میں کہیں دا جنازہ نہ پورا تھیوݨ ݙیساں، جیڑھا جنازے اچ پہلی تکبیر دے بعد میݙی ثنا بیان کرے، ݙوجھی تکبیر دے بعد تیݙے تے درود نہ پڑھے۔ کہ میں جنازہ نہ مکمل تھیوݨ ݙیساں، کہ میں نماز نہ مکمل تھیوݨ ݙیساں، جے تک تیݙے اتے درود پڑھ کے، دعا پڑھ کے سلام پھریسی تاں ول نماز مکمل تھیوݨ ݙیساں، نہ تاں نماز ہی نہ پوری تھیوݨ ݙیساں۔ میں قرآن نہ پورا تھیوݨ ݙیساں، جے وقت تک قرآن اچ وما کان محمد ابا احد من رجالکم، سوہݨے نبی تیݙا تذکرہ نہ تھیسی تاں میں انہیں کا قرآن ہی نہ پورا تھیوݨ ݙیساں۔ وما ذکرت الا ذکرت معی، سوہݨا جتھاں جتھاں خدا ہوسی، اتھائیں اتھائیں مصطفیٰ ہوسی۔ اللہ تعالیٰ فرمیندے، توحید ہوگی میری، ذرا ہݨ سرائیکی اردو دے شعر ہن، کہ توحید ہوگی میری، رسالت ہوگی تیری، خلقت ہوگی میری، حکومت ہوگی تیری۔ مخلوق میݙی ہوسی، انہیں دے دلیں وچ حکومت توں کریندا ہوسیں، یکے تیݙے غلام بݨے ودے ہوسن۔ کہ توحید ہوگی میری، رسالت ہوگی تیری، خلقت ہوگی میری، حکومت ہوگی تیری۔ میاں شکریہ۔ خلقت ہوگی میری، حکومت ہوگی تیری، جبریل ہوگا میرا، وہ خادم ہوگا تیرا، عیسیٰ ہوگا میرا، نبی ہے، عیسیٰ ہوگا میرا، وہ امتی ہوگا تیرا، کہ بلال ہوگا میرا، وہ کمال ہوگا تیرا، حسان ہوگا میرا، وہ نعت خوان ہوگا تیرا۔ کہ بندے ہوں گے میرے، دیوانے ہوں گے تیرے، عقیدے ہوں گے میرے، قصیدے ہوں گے تیرے۔ عقیدے ہوں گے میرے، قصیدے ہوں گے تیرے۔ کہ عقیدہ تو یہی رکھیں گے توحید کا، لیکن قصیدے تیرے پڑھواؤں گا۔ ورفعنا لک ذکرک، تیݙی شان ایہو جہیں جو اٹھیساں تاں دنیا قیامت تک قصیدے پڑھیسن۔ کہ سوہݨا جتھاں میں خدا ہوساں، اتھائیں توں مصطفیٰ ہوسیں۔ حضور سائیں کوں منے بغیر، حضور سائیں دی غلامی کیتے بغیر، حضور سائیں دے اڳوں نوکر کمی بݨے بغیر رب نہیں ملدا لوگو، رب نہیں ملدا، رب نہیں ملدا۔ او اچی ذات ہے، اوندے در دا انسان کوں کمی بݨنا پوندے، نوکر بݨے، ایندی نوکری بݨنے چ ایندی بادشاہت ہے۔ سائیں دی جتی اگر نعلین پاک ساکوں مل ونڄن، اساں سر تے رکھ گھنوں، رب ذوالجلال دی قسم، ساݙے جیہاں بادشاہ دا تاج ہی کہیں کولوں کائنی۔ نبی سوہݨے دے در دی غلامی سب کجھ ہے۔ بابے فرید فرمایا ہے، اتھاں مٹھڑی میں نت جان بلب، سوہݨا خوش وسدا وچ ملک عرب۔ اتھاں مٹھڑی میں نت جان بلب، سوہݨا خوش وسدا وچ ملک عرب۔ توں شاہ میݙا میں باندڑی آں، توڑے دھکڑے دھوڑے کھاندڑی آں، تیݙے ناں تے مفت وکاندڑی آں، تیݙی باندڑیاں دی میں باندڑی آں، تیݙے در دے کتیاں نال ادب۔ آہ، تیݙے در دے کتیاں نال ادب، ساکوں تاں مدینے دا کتا ہی پیارا لڳدے۔ میں مدینے پاک اللہ گھن ڳئے، میں ڳیا، میں نکلاں، دروازے نمبر 310 کول نکلݨ پیا تے میں ٻلی ٻیٹھی تھی۔ یقین منو، میں ٻلی کول کھڑ تھیا۔ میکوں اتنی او سوہݨی لڳے، اتنی پیاری لڳے۔ میں کہا، سرکار دے در دی ٻلی ہے۔ میں اوندا فوٹو چھکے، اپݨے کولوں رکھے می، رشتہ داراں کوں بھیجے می۔ میں کہا، سرکار دے در دی ٻلیاں ݙیکھ۔ فرمایا، تیݙے در دے کتیاں نال ادب، اتھاں مٹھڑی میں نت جان بلب، سوہݨا خوش وسدا وچ ملک عرب۔ سرکار نال محبت ایمان دا حصہ ہے۔ جب تک عشق مصطفیٰ نہ ہوگا، اللہ کی قسم، ایمان بھی کامل نہ ہوگا۔ پیر مہر علی شریف رحمۃ اللہ علیہ حج تے ڳئے۔ مدینہ کول پہلے آندی وادی حمراء، وادی حمراء تے پہنچن، دیگر دی نماز the time تھی ڳئے۔ تھکا ہویا اے قافلہ، اٹھیں دا زمانہ ہے، لوگ جو تھکے ہوئے نماز پڑھی نے دیگر دی۔ پیر مہر علی صاحب نے نماز پڑھی ہے۔ دیگر کول پہلے جیڑھا چار سنتاں غیر مؤکدہ او چھوڑ ݙتے نے، او پڑھنا ضروری وی کائنی، چھوڑ ݙتے نے، سم ڳن۔ سرکار خواب وچ آئن، سرکار نے فرمایا، مہر علی، اگر توں سنتاں چھوڑ ݙیسیں، ول میرا عشق پورا کیویں تھیسی؟ مہر علی، توں میرے سنتاں چھوڑ ݙیسیں، ول میرا عشق پورا کیویں تھیسی؟ جیڑھا عاشق مصطفیٰ ہوندے، او نبی دی سنت تے چلدے۔ ول جو اٹھن، دل دی کیفیت بدلی ہوئی، جیں سرکار کوں ݙٹھا ہوئے، میاں، اوندا الفاظ نہیں بیان کر سڳدے۔ ول جو اٹھن، آکھن، اڄ سک متراں دی ودھیری ہے۔ متراں آہدن محبوب کوں۔ کہ اڄ سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گھنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اڄ نیناں لایاں کیوں جھڑیاں، نیندر جو اکھڑی ہے تاں ایویں ہنجھوں۔ ول جو نبی سوہݨے دا عشق وڄے، کہ اڄ سک متراں دی ودھیری ہے۔ دلڑی کیوں اداس گھنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اڄ نیناں لایاں کیوں جھڑیاں۔ ول ݙسائے نے میں سرکار دا چہرہ انور ݙٹھے۔ کے جیہاں ہے کہ مکھ چند بدر شاشانی ہے۔ چندر دی کار چہرہ ہے، شاشانی سجھ دی کار۔ مکھ چند بدر شاشانی ہے، متھے چمکے لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ کہ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان دی جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان توں سب شاناں بݨیاں۔ صحابہ کوں شان ملی ہے سرکار دی وجہ کولوں، اولیاء اللہ کوں شان ملی ہے سرکار دی وجہ کولوں۔ اڄ ثانی شان مسلمان اسے، او منہ کو کہ جس شان توں سب شاناں بݨیاں، ولیکن کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جا اڑیاں لفظ۔ گستاخ اکھیاں کتھے جا اڑیاں۔ کہ اے گستاخ اکھیں اڄ کیا ݙیکھ ٻیٹھن؟ انہیں دی کوئی اوقات ہے سرکار دا دیدار کراں؟ میرے عزیز بھائیو، نبی سوہݨے دی محبت، اساں 100 دفعہ اپٹھے تھی کے سدھے تھی کھڑوں، کتاباں لکھ لکھ کے ورقے بھر ݙو، عالم ٻول ٻول کے زباناں ختم تھی ونڄن، اے سوہݨے نبی دی شان نہیں بیان کر سڳدے۔ نبی سوہݨے کوں سب پچھاݨ ہی نہیں سڳدے کہ او کیا ہستی ہے۔ رب ذوالجلال دی قسم، او کیا ہستی ہے، اساں کوں نہیں سمجھ سڳدے۔ اساں ایہو کوئی سمجھدے ہیں، اساں اوندے در دے کمی تے غلام ہیں، او ساݙا سردار تے ساݙا نبی ہے، بس۔ ٻیا ساݙے کولوں کشے کائنی۔ نبی سوہݨے جیڑھے ویلے ٻولینے ہن، اذا تکلم رؤی کالنور یخرج من ثنایاہ، سرکار جیڑھے ویلے الینے ہن، اے ݙندیں دے درمیان وچ نور دیاں لاٹاں نکل نکل کے ٻاہروں نکلدیاں ہن۔ فطاب من طیبہ طرقاتہ، سرکار جتھوں ٹپدے ہن پورے رستے وچ خوشبو لڳ ویندی ہے۔ لوگ ݙسینے ہن اتھوں محمد سائیں گزرے۔ سرکار تشریف گھن ہن حضرت انس دے گھر، آپ دے واسطے تلوں بستر وچھایا ڳئے، چمڑے دا بستر۔ چمڑا پاݨی نہیں پیندا، کپڑا پی گھندے، اوندے پاݨی کھڑ ویندے۔ چمڑے تے اتے سرکار ستن، آپ سائیں جو کروٹ پٹے۔ اچھا، ہک ڳالھ ٻئی ݙساواں تہاکوں، میاں کوئی میں ایران تران دی نہ سݨیساں۔ جیڑھی ڳالھ ݙسیساں، او پکی ٹھکی، جیکوں مستند آہدن، آیت حدیث یا کوئی مستند ڳالھ ہوسی، ایندے تسلی رکھائے۔ پچھݨا چاہو تاں بعد پچھ وی گھنائے کہ کتھاں لکھی ہوئی۔ سرکار تشریف گھن، ویسے وی آکھݨا چاہناں، جݙݨ وی کہیں دی تقریر سݨو، قرآن حدیث اصل ہی وے۔ ڳالھیں قرآن حدیث دے مطابق ہن، سر اکھیں تے۔ قرآن حدیث دے مطابق نہیں تے میری ڳالھ چا کے بھکا سٹائے۔ اساکوں قرآن حدیث اصل ہے۔ نبی سوہݨے، مسلم دی حدیث ہے۔ نبی سوہݨے تشریف گھن حضرت انس دے گھر، آپ دے واسطے بستر وچھایا ڳیا چمڑے دا۔ سرکار نے آرام فرمایا، نندر مبارک آ ڳئی۔ آپ نے پاسا پلٹے تاں آپ کوں پچھے کھس کھس محسوس تھئی۔ سرکار جو پستے ݙٹھے، حضرت انس دی ماں ٻڈھی ہن، او نہ ایویں سئیں اچ بسترا ہے، سئیں ایݙے منہ کر کے ستے پن، پچھوں جا خالی تھی ڳئی، پاسا جو پلٹے نے، اتھاں سئیں دا پنگھر کٹھا تھی ڳئے۔ او کیا کریندے پئے ہن؟ اے ایویں ایویں کر کے نا، اوکوں کٹھا کر کر کے ایݙو شیشے اچ کھڑا گھتن۔ ایویں جو چھکے نے تاں سئیں دی اکھ کھل ڳئی۔ سرکار فرمائے، ما هذا الذي تصنعين يا أم سليم؟ اللہ دی بندی، اے کیا کریندی پئی ہیں؟ او کہ سئیں، تساں تاں جݙݨ وی تشریف گھن آندے وے، میں پہلے وی ایہو کرینی ہاں۔ فرمایا، کیا کرینی ہیں؟ کہ سئیں، تہاݙا پسینہ پنگھر کٹھا کرینی ہاں، کٹھا کر کے شیشی اچ پینی ہاں۔ ول میکوں خوشبو دا، عطر دا وݙا شوق ہے۔ انہیں آکھیا، میݙے کولوں ہر قسمی خوشبوواں پین تھی، ہر قسمی شوق جو تھی۔ ول میں تہاݙا پسینہ چینی ہاں، اوندے چوں ہک پھینگ کڈھدی ہاں۔ او جیڑھی شیشی اچ میں پسینے دی پھینگ پینی ہاں، جیڑھی خوشبو اوں پسینے آلی عطر اچ ہوندی ہے، او دنیا دی کہیں عطر خوشبو نہیں ہوندی۔ اے سرکار ہن، اے سرکار ہن۔ فطاب من طيبه طرقاته، جتھوں ٹر ڳئے او جاہ معطر تھی ڳئی۔ قدم قدم پہ رحمتیں، نفس قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے گزر گیا وہی وہی جگہ سنور گئی۔ سرکار جو ہوئے، کہا میں ایندے چ پینی ہاں۔ ٻیا، اڳلی حدیث، کہا یا رسول اللہ، نرجو ببرکته لصبياننا، اے آ تہاݙا دا پسینہ اساں پاݨی اچ پا گھندے ہیں، پسینہ، پاݨی سئیں دا پسینہ جو تھیا۔ میں آکھیا تے اساں سئیں کوں نہیں سمجھے، اساں نہیں پچھاݨ سڳے ہستی کوں۔ پسینہ جو میں پینی ہاں پاݨی وچ، ساݙا جیڑھا ٻال بیمار تھیوے، اساں اوکوں پلینے، او ٹھیک تھی ویندے۔ الے پسینے نال ہی کوئی ٹھیک تھیا۔ اڳوں ڳالھ، ٻئی روایت، غالباً مسند احمد دی، نبی سوہݨے دے بعد آپ دا کرتا مبارک ہے، جبہ مبارک۔ آپ دنیا توں تشریف گھن ڳئے۔ حضرت اسماء کولوں پہلے رہ ڳئے، ول حضرت ام سلمہ کولوں آئے، ول میں پستے چلدا رہ ڳئے۔ اوندا کم کیا ہے؟ مدینے وچ کوئی بندہ بیمار تھی ونڄے ہا، او انہیں کولوں آندا ہے، حضرت اسماء کولوں، او اوں کرتے مبارک کوں پاݨی دے ٹب وچ پیندے ہن، کڈھ گھندے ہن۔ کرتا سئیں دا پاتا ہویا ہے چولا۔ ول جو ٻاہروں کڈھ گھندے ہن، اوں پاݨی دے وچ نبی سئیں دے کرتے آلی جوڑا کوئی لڳا ہوئی، کجھ لڳا ڳیا اندروں۔ فرمایا، جیڑھے بیمار کوں پلیندے ہاسے، ٹھیک تھی ویندا ہے۔ مسند احمد دی حدیث۔ اے سرکار ہن، ہم نے ان کو نہیں پہچانا، آسمانوں تک گئے ہیں، عرش پہ رب سے ملاقات کر کے آئے ہیں۔ انہی آنکھوں سے جنت دیکھی ہے، انہی آنکھوں سے دوزخ دیکھی ہے، انہی آنکھوں سے زمین سے چل کر آسمانوں تک اڑے ہیں۔ اسی جیتی جاگتی دنیا میں رہتے ہوئے میرے پیغمبر نے وہ کچھ کیا ہے جس کو انسانیت نہیں سوچ سکتی۔ میں پچھیا عید دے چن کولوں، کسے تینوں وی عید کرائی ہے؟ میں پچھیا عید دے چن کولوں، کسے تینوں وی عید کرائی ہے؟ اس آکھیا میری زندگی وچ ہک ایہو جہیں رات وی آئی ہے۔ اس ملک عرب دے دھرتی وچ، اس ملک عرب دی دھرتی وچ ہک سوہݨے انگل بھنوائی ہے۔ اس انگل تے راز اشارے تے میں ٹٹ کے عید منائی ہے۔ اساں ایں سرکار کوں کیویں سمجھ سڳدے ہیں؟ او ٻال ہن، او ایویں انگل جو کرے نا، چندر ݙو ٹکڑے تھیا ویندے۔ بھلا اوں ہستی کوں کوئی پچھاݨ سڳدے کہ او کون آ؟ او جیڑھی ہستی اتھوں اٹھے آسمان تے، پہلا آسمان، دروازہ کھڑکھڑایا ڳیا، جبریل نال ہن۔ کون؟ کا سئیں نال ہن۔ مرحبا۔ دروازہ کھلی آسمان دا، خواب وچ نہیں، جیتی جاگدی حالت وچ سئیں ڳئے۔ بھلا اے کوئی انسان کر سڳدے؟ بھاویں ہر لکھ سجدے کر پھرے، اے مقام مل سڳدے؟ آسمان کھل ڳئے، ول ݙوجھے آسمان تے ڳئے۔ یہ تو حدیث کی کئی کتابوں میں واقع ہے۔ ݙوجھے آسمان تے ڳئے، دروازہ کھڑکائے نے، اندروں پچھے نے کون؟ جبریل فرمایا سرکار، مرحبا بالنبی الصالح، کا خوش آمدید، ویلکم، آؤ، آؤ سئیں، آؤ۔ دروازہ کھل ڳئے، ایویں ستیں آسمان گزر ڳئے، سدرۃ المنتہیٰ تے پہنچ ڳئے۔ اڳوں رب نال ملاقات کرݨی ہے۔ جیڑھے سدرۃ المنتہیٰ تے سرکار پہنچن، جبریل رک ڳئے۔ سرکار فرمائے، ایترک الخلیل خلیلہ فی ہذا المقام؟ ارے جبریل، اے کیا پیا کریندیں؟ دوست تھی کے دوست کوں چھوڑیندا پئیں؟ جبریل نے آکھیا، سئیں، اتھوں اڳوں جبریل جیہاں فرشتہ وی ہک قدم وی ٹر پیا تاں جل کے سواہ تھی ویسی، سڑ بھن کے سواہ تھی ویسی۔ اتھوں اڳوں محمد مصطفیٰ دا مقام ہے، بس۔ اڳوں جبریل وی نہیں ٹر سڳدا۔ ول سرکار ڳئن، رب نال ملاقات تھئی ہے۔ بھلا اوں ہستی کوئی کوئی سوچ سڳدے؟ اوندی غلامی، اوندے در تے غلامی، اوندے در تے ٹر ونڄݨا۔ اللہ دے بندو، اے وی کوئی ایمان ہے؟ مدینہ نہ ݙٹھا، مر ڳئے۔ اے وی کوئی مسلمانیت ہے؟ مدینہ نہ ݙٹھا، کشے نہ ݙٹھا۔ جیں مدینہ نہیں ݙٹھا، اوں کشے نہیں ݙٹھا۔ جیں مدینہ نہیں ݙٹھا، اوں کشے نہیں ݙٹھا۔ جیں مدینہ نہیں ݙٹھا، اوں کشے نہیں ݙٹھا۔ ہک دفعہ تاں ݙیکھ کے ݙیکھو۔ ساکوں شوق ہن، میاں ہک منجھ ٻئی گھن گھناں، اے نال والا وگھا وکدا پئے کنال، اے وی میں گھن گھناں۔ میاں پتر دی شادی ہے، ہکو پتر ہوسی آ، دھوم دھمکے دی منیساں۔ پتہ تاں لڳے، دل دے ارمان تاں پورے تھیون۔ ساکوں اے جہیں شوق ہن۔ موٹر سائیکل ہک ہے تاں ذرا چنڳی گھن گھناں، اے چیز ایں ہے تاں ذرا ودھا گھناں۔ اساں انہیں ہک کوں 100 بݨاوݨ دے چکر اچ مر وینے ہیں۔ اللہ دے بندے، ہک شوق ٻیا وی پالو چا، سرکار دے در تے پہنچ کے ہک سلام ݙے گھنݨا، ہک غلامانہ حاضری دے آوݨ۔ جیڑھے در تے پہنچو، حضور اللہ دے نبی نے فرمائے، من زار قبری وجبت لہ شفاعتی، جیڑھا میݙی قبر مبارک تے ٹر کے آ ڳئے، میݙے اتے ذمے تھی ڳیا، میں ݙیہاڑے قیامت دے اوندی سفارش کریساں۔ حدیث، من زار قبری وجبت لہ شفاعتی، جیڑھا میݙی قبر تے ٹر کے ہک دفعہ آ ڳئے، میں ول لاج رکھساں اوندی، میݙے در تے جو آ ڳیا ہے، وجبت لہ شفاعتی، ݙیہاڑے قیامت دے ہتھ پکڑ کے شفاعت کریساں، میݙے در تے آیا ہے۔ اللہ دے بندو، او در ݙٹھے بغیر مرݨا ہی کوئی مرݨا ہے؟ اوں در دی زیارت دے بغیر ہی، اتھاں ونڄ کے پہنچو، خود توں بے خود ہو جانا۔ اے سلام پیش کرݨا، حضور عاجز نکمے آئے، قبول ہووے سلام آقا، سلام دو جڳ دے تاجدارا۔ حضور ایں جہان دے تاجدار بادشاہ نہ ہن، دو جڳ دے تاجدار۔ اللہ یکیاں کوں مدینہ نصیب کرے، مدینے دی موت نصیب کرے۔ گھر وچ مرݨ وی کوئی مرݨ ہے؟ اللہ مدینے دی موت نصیب فرماوے، سرکار دے قدم وچ بقیع دی قبر نصیب فرماوے۔ مدت ہو گئی ہے ہمیں مانگتے ہوئے، نہ جانے قبول ہوگی کہ نہیں ہوگی۔ اللہ مدینے کی موت نصیب فرمائے۔ سلام پیش کروں، حضور عاجز نکمے آئے، قبول ہووے سلام آقا، سلام دو جڳ دے تاجدارا، سلام خیر الانام آقا۔ اساں گندیاں مندیاں نوں روز محشر تیرا سہارا، غلاماں نوں یاد رکھݨا، جس دم پلاوو کوثر دے جام آقا، جس دم پلاوو کوثر دے جام آقا۔ تیرے سوا تیری بارگاہ وچ اساں نکمیاں نوں کوݨ ڄاݨے، اتھے تے جبریل ورگے کردے غلامیاں صبح و شام آقا۔ اتھے تے جبریل ورگے کردے غلامیاں صبح و شام آقا۔ 70,000 فرشتہ سویر نال آندے، سائیں کوں سلام پیش کرݨ۔ او سائیں کوں ساݙی ضرورت ہے سلامیں دی۔ 70,000 فرشتہ سویر نال آندے سلام پیش کرݨ، میرا رب بھڄیندے، میرا محبوب ہے، سلام پیش کر کے آؤ۔ او چلیا ویندے۔ شام کوں نواں 70,000 آندے، جیڑھا پہلے کانا آیا ہئی، او نواں 70,000 آندے۔ اڳلی ݙینہوار سویر تھیندی، ہر روز ایویں تھیندے۔ اڳلی ݙینہوار سویر تھیندی ہے، نواں 70,000 آندے۔ قیامت تک ایویں تھیسی، جیڑھا ہک دفعہ آ ڳئے فرشتہ ول نہ آسی۔ اے جہیں سلامی وی کہیں کوں ݙتی ڳئی ہے؟ اے جیہاں سلیوٹ وی کہیں کوں پیش کیتا ڳئے؟ 70,000 فرشتہ صبح آندے، 70 شامی آندے، ہک دفعہ آ ڳئے، ول نہیں آیا۔ میرے عزیز بھائیو، اساں ایں ہستی کوں نہیں سمجھ سڳدے۔ ہکا ڳالھ ہی سمجھ سڳدے ہیں، او ساݙا سب کجھ ہے، اساں اوندے غلام اور کمی ہیں، بس۔ سرکار دی غلامی، سرکار دی اطاعت، سرکار دی محبت، سرکار دا عشق، سرکار واسطے سب کجھ اپݨا لٹا چھوڑنا، یہ عین عشق ہے، عین ایمان ہے۔ مدینے کی موت مانگنا عین عشق ہے، عین ایمان ہے۔ ہک اماں آئی امی عائشہ کولو، کہ سائیں کوں ملݨ آئی ہاں۔ امی عائشہ نے فرمایا، تیکوں پتہ کوئی نہیں لڳا؟ کہ میکوں تاں نہیں پتہ، میں تاں دوروں آئی ہاں، خیر ہووے۔ کہ سائیں تاں دنیا توں ٹر ڳئے۔ اللہ اکبر۔ کہ میں تاں ملݨ آئی ہاں۔ انہیں آکھیا، اچھا قبر مبارک ݙکھالو چا۔ امی عائشہ جیڑھے حجرے اساں سلام پیش کرینے ہیں، اتھائیں نبی سوہݨے، حضرت عائشہ دا گھر ہئی، اتھائیں نبی سوہݨے دی قبر مبارک ہے، اتھائیں نبی سوہݨے دنیا توں تشریف گھن ڳئے۔ اتھائیں امی عائشہ رہندیاں ہن، ایویں اڳوں پردہ ݙتا ہویا ہے، پچھوں سائیں دی قبر۔ اوں آکھے اماں عائشہ کوں، اچھا اماں قبر تاں ݙکھالو چا۔ اماں ایویں پردہ جو سرکائے، پچھوں سائیں دی قبر ہے۔ پچھوں ونڄ کے ٻیٹھی اماں، سرکار دی قبر تے آ کے ٻیٹھی ہے، ٻیٹھے، اے عشق ہے۔ ٻیٹھی ہے، ٻیٹھے ٻیٹھے ایویں ہنجوں شروع تھئے۔ ہولے ہولے اوہ اوہ شروع تھی، سسکیاں، ہولے ہولے آہ آہ شروع تھئی ہے، سینہ پھٹ ڳئے، اتھائیں مر ڳئی۔ یہ فرض محبت ہے جو ادا کر اے۔ احساس الم، الم کہتے ہیں دکھ کو، احساس الم دل سے جدا کر نہ سکے ہم، میرے محبوب تجھ سے وفا کر نہ سکے ہم۔ تیرے کوچے میں بیٹھ گئے پھر نہ اٹھے، تیرے کوچے میں بیٹھ گئے پھر نہ اٹھے، پیروی باد صبا کر نہ سکے ہم۔ پھر زندہ ہی چلے آئے در یار سے کیفی، ایک فرض محبت بھی ادا کر نہ سکے ہم۔ پھر زندہ ہی چلے آئے در یار سے کیفی، ایک فرض محبت بھی ادا کر نہ سکے ہم۔ اتنا ہی نہ تھیا کہ ڳئے اتھیں مر پوں ہا، ول نہ ولوں ہا۔ ٻالیں اچ مرݨ ہی کوئی مرݨ ہے، گھر اچ مرݨ وی کوئی مرݨ ہے، سرکار دے قدم اچ مرݨ مرݨ نہیں، زندگی ہے۔ سرکار دے قدم اچ مرݨ دیس نہیں، پردیس نہیں، دیس ہے۔ سرکار دے قدم اچ مرݨ دنیا دی فقیری نہیں، بادشاہت ہے، جنت دی ٹکٹ ہے۔ میرے عزیز بھائیو، اللہ کے نبی سے محبت کرنا، آپ کی چال چلنا، آپ کی زندگی کے مطابق زندگی گزارنا، تاکہ جیڑھے قبر اچ اساں ونڄوں، سرکار تشریف گھن آن قبر، آپ دے چہرہ انور سامݨے لائے ہوندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے قبر اچ ویندے سے اساں، اے میں وی ویساں، تساں وی ویسو۔ اتھاں کائنی راہوݨا۔ فرشتیاں نے اے کائنی آکھݨا تقریراں کریندے کوں بخش چھوڑو، ایݙے حساب ݙے۔ اے کائنا ہوسی میں غریب ہئی، اچھا، ہاں ہاں۔ اے ݙسا، غلامی مصطفیٰ دی ٹکٹ جسم تے لڳی ہوئی ہے یا کوئی نہ؟ غلامی مصطفیٰ دی ٹکٹ جسم تے لڳی ہوئی ہے کوئی نہ؟ اے ٹکٹ ہے تاں پار ہیں، اے ٹکٹ کائنی تاں ول اتھائیں ہیں۔ سرکار دی شکل مبارک، چہرہ انور سامݨے ݙکھلایا ویندے۔ ول پچھا ویندے، ما تقول فی ھذا الرجل الذی بعث فیکم؟ ایں شکل مبارک دے بارے توں کیا ڄاݨدیں؟ ابو داؤد دی حدیث۔ اگر ایندی ساری زندگی سر توں رکھ کے پیریں تک، صبح توں رکھ کے شام تک، گھر توں رکھ کے کاروبار تک، ساری محمدیت ہی محمدیت تھی، سئیں دے رنگ اچ رنگا پیا ہی، او تاں ݙیکھ کے آہدے، ہو رسول اللہ۔ او انہیں دی خاطر تاں مولوی ملاں دے طعنے سݨے، انہیں دی خاطر تاں لوگیں میکوں آکھیا، میاں شادی کیتی پئیں، قل خوانی کیتی پئیں، کوئی ڈھول ڈھماکا ہی کائنی۔ انہیں دی خاطر تاں میکوں لوگیں آکھیا، میاں اتنا کیوں جھکا تھیا پیا، میکوں نک شک ہی ہوندے۔ کہ میں تاں سب کجھ اپݨا ختم کر کے نبی دا غلام بݨ ڳیا ہاں، انہیں کوں نہ پچھݨیساں تاں کیکوں پچھݨیساں؟ فرشتہ آکھسی، اچھا، آسمان سے اعلان ہوگا، صدق عبدی، میرا بندہ سچا نکلا، انعام ݙیو، البسوہ من الجنۃ، کفن تاں کفن رہ ڳیا، جنت دا جوڑا کپڑے دا گھن آؤ، ایکوں پوا ݙیو۔ ٻیا، وافرشوا لہ من الجنۃ، جنت دا بستر گھن آؤ، مٹی دے اتے وچھا ݙیو۔ تیسرا، وافتحوا لہ بابا الی الجنۃ، اے جیڑھی قبر ہے، ایندے وچ ہک کھڑکی کھولو، جیڑھی جنت چوں پروں کھلدی ہووے، فیأتیہ من طیبھا وروحھا، جنت کی ٹھنڈی ٹھنڈی ہوائیں وہ وہاں سے داخل ہو کر اس کی قبر کو معطر اور خوشبودار کر دیتی ہیں۔ کنم کنومۃ العروس، غلام مصطفیٰ، میرے نبی سوہݨے دا غلام ہݨ آرام نال سم ونڄ۔ ہݨ تیکوں کوئی دکھ کونی، کوئی تکلیف کونی، جو سرکار دی کار جو تھی کے آیا ہاں۔ او غلامی غلامی ہے، او زندگی زندگی ہے۔ چند روزہ زندگی ہے، ہم نے کون سا یہاں رہنا ہے؟ سب نے مر جانا ہے، سب نے مر جانا ہے۔ اے اساں خاص طور دے، اے جیڑھے چٹے وال کیتی ٻیٹھے ہیں، 40 ٹپے ٻیٹھے ہیں۔ میں ہݨ 45 دا تھیا ٻیٹھاں، تے ڈھیر سارے ماشاءاللہ 40 کراس کیتی ٻیٹھے ہیں۔ جیڑھے 40 کراس تھی ویندے، بس پچھے نبڑ ڳئی وے، پچھوں کیا بچے؟ قرآن ہے، الم یأتکم نذیر۔ قرآن، الم یأتکم نذیر، اللہ تعالیٰ فرمیسی قیامت نماز جیڑھا بندہ روسی، اللہ تعالیٰ ایکوں پچھسی، ݙسا، تیکوں دنیا چ کوئی سمجھاوݨ والا نہیں آیا؟ قرآن دی آیت تے غور کرائے، الم یأتکم نذیر، تیکوں دنیا چ کوئی سمجھاوݨ والا نہیں آیا؟ اللہ اے نہیں فرمایا کہ تیکوں دنیا سمجھاوݨ والا کوئی عالم نہ آیا، کوئی قرآن نہ آیا، حدیث نہ آئی، کہ سمجھاوݨ والا نہیں آیا؟ علماء نے لکھے کہ سمجھاوݨ والے کولوں کیا مراد ہے؟ ایکوں سیٹ کر گھنو، ول ڳالھ شروع کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الم یأتکم نذیر، تہاکوں کوئی سمجھاوݨ والا نہیں آیا؟ علماء نے لکھے کہ سمجھاوݨ والے کولوں کیا مراد ہے؟ اوندے چ ہک مطلب اے وی ہے کہ چٹے وال کانا آئے ہن، تیکوں نظر نہیں آئی؟ توں ہک ݙیہاڑ ٻال ہاویں، ول توں چھوہر تھئیں، ول توں جوان تھئیں، تیݙی شادی تھئی ہے، تیݙے ٻال تھئن، ول تیݙے چٹے وال تھی ڳن، تیکوں اݙݨ سمجھ نہیں ہے کہ توں کݙے ویندا پئیں، تیݙی زندگی کݙے نبڑدی ویندی ہے، تیکوں سمجھ نہیں آئی۔ ول بعض نے لکھے علماء نے کہ کیا توں نانا یا ݙاݙا کانا سݙیچا ہاویں؟ چٹے والیں دے بعد او مرحلہ کانا آئے، تیکوں ٻال آکھے نانا یا ݙاݙا، تیکوں سمجھ نہیں آئی کہ ہݨ توں کتھاں پہنچ چکے ہیں؟ زندگی نبیڑی ٻیٹھے، تیری حالی اکھ نہیں کھلی۔ او سارے سرائیکی شاعر ہن، انہیں آکھیا، نبڑدیاں نبڑدیاں نبڑ ڳیا زمانہ۔ ذرا توجہ نال سݨائے۔ نبڑدیاں نبڑدیاں نبڑ ڳیا زمانہ، نہ بدلیو بھرا شیوہ غافلانہ۔ جوانی دا ناز نخرہ، جوانی نبڑ ڳئی۔ چٹے وال، جوانی غلط زندگانی نبڑ ڳئی۔ او ہک خواب شیریں کہانی نبڑ ڳئی۔ نبڑ ڳئی حیاتی، اجڑ ڳیا خزانہ۔ اتھاں پل دی پچھ ڳچھ، اتھاں سال ڳل ڳئے۔ نہ سوچ بھرا ݙینہہ جوانی دا ڈھل ڳئے۔ او بدبخت جو بے عمل بے سمل ڳئے۔ پکڑسی نہ اتھ اماں بابا بھرا نہ۔ اتھاں نفسی نفسی دیاں ہوسن پکاراں، عمل دیاں خزاواں، عمل دیاں بہاراں۔ نہ اتھ اپݨے اپݨے، نہ اتھ یار یاراں، عمل دے سوا اتھ ٻیا آسرا نہ۔ شہنشاہیں دے سر تے نہ تاج ہوسی۔ اے پڳ، میݙی پڳ دا خیال نہیں وی رکھیا، او سمجھدا ساکوں کیا ہے؟ کا شہنشاہیں دے سر تے نہ اتھ تاج ہوسی، نہ جھنڈا، نہ دھم دھم، نہ راج ہوسی۔ خدا دے غضب دی فقط گاج ہوسی، او حاضر عدالت دے وچ مجرمانہ۔ نہ رنگین محل اتھ، ہک رنگ برنگی کوٹھیاں، اے اچھی اچھی سواریاں۔ کا نہ رنگین محل اتھ، نہ گھوڑے تے جوڑے، تمبیندے قبر وچ پئے کیڑے مکوڑے۔ اتھاں کوئی نہ حامی جو ہٹکے تے ہوڑے، چراغ عمل بن اتھاں سوجھلا نہ۔ اجل سر تے کڑکے، اجل موت کوں آہدن، اجل سر تے کڑکے، تیرا دل نہ دھڑکے۔ اچے ڳاٹے آلے بھنا ڳئے ہن مڑکے، نہ ݙیدھے مغرور قبر کوں کھڑکے، او قیدی قبر دے قبر قید خانہ۔ توں اڄ کل دے مومن دا کیا حال پچھدیں، گناہیں دے وچ تھی ڳئے پامال پچھدیں۔ میں کیا آکھاں توں ایندی کیا چال پچھدیں، ہے کلمہ زبان تے عمل کافرانہ۔ میݙے مدنی آقا دی توں امت سݙا کر، میݙے مدنی آقا دی توں امت سݙا کر، سرکار مدنی توں کچھ تاں حیا کر۔ نکل آ گناہیں توں دامن بچا کر، میݙے سائیں کوں قیامت دے اندر لڄا نہ۔ آخری شعر ہن ایندے، غور نال۔ وݙی رب دی ہستی، وݙی بارگاہ ہے۔ قیامت دا ݙینہہ۔ وݙی رب دی ہستی، وݙی بارگاہ ہے۔ وکیلیں اپیلیں دی کوئی اتھ نہ جا ہے۔ نہ لک چھپ دی اتھے، نہ دھرک بھڄ دی جا ہے۔ دعا منگ فخر شالا پکڑی خدا نہ۔ وکیلیں اپیلیں دی کوئی اتھ نہ جا ہے۔ وݙی رب دی ہستی، وݙی بارگاہ ہے۔ مسلم کی حدیث ہے، جب لوگ اللہ کے سامنے پیش ہوں گے، کأنہ بزج، ہر بندہ ایویں ہوسی جیویں ٻکری دا نواں ٻال ڄمدے۔ اساں تاں ڄاݨدے سے ایں وسیب دے، سارے سامݨے ٻال ڄمدے رہ ڳن، شہری نہ سمجھدے ہوسن۔ جیڑھے ٻال ٻکری چوں ڄمدے، حالی نواں ہوندے، اٹھݨ دی کوشش کریندے تاں اوندا ڄنگھاں حالی ساتھ نہیں ݙیندے، کمبدن۔ مسے مسے کھڑا تھی کھڑدے، لیکن ول وی اوندے ڄنگھیں اچ طاقت کائنی ہوندی، مکا کھڑا ہوندے۔ ایکوں بزج آہدن عربی اچ۔ کہ جیڑھے ویلے رب دے سامݨے لوگو پیش تھیسو، ایویں تہاݙے ڄنگھاں کمبدیاں کھڑیاں ہوسن۔ بھاویں توں وݙی شے ہاویں، بھاویں تیݙا وݙا ناں ہئی، تیݙے وݙے تعلقات ہن، تیݙی وݙی عزت، تیݙا ناں ہئی، توں سب کجھ ہاویں، لیکن جیڑھے رب دے اڳوں پیش تھیسیں، کأنہ بزج، ٻکری دے اوں ٻال دی کار ایویں کمبدا کھڑا ہوسیں۔ ول رب پچھسی، الم نسودک، الم نزوجک، الم نرزقک، روٹی نہ میں ݙتی، سمجھ نہ میں ݙتی، میݙے واسطے کیا کر کے آئیں؟ میکوں چوکھا سر جھکایا ہاوی چا؟ میݙے اڳوں امیر غریب نہیں چلدے، رب فرمیندے، اتھاں میݙے اڳوں عمل چلدے۔ امیر ہے، شریعت دے چلے، بسم اللہ، سوہݨا مبارک ہووے۔ غریب ہے، شریعت دے چلے، سوہݨا، بسم اللہ۔ شریعت نہ امیری کوں ݙیہدی ہے، نہ غریبی کوں ݙیہدی ہے۔ جیڑھا دین دے ٹر ڳئے، او غریب ہے تاں کامیاب، امیر ہے تاں کامیاب۔ بابے فرید آکھیا ہئی، کوئی بݨ ڳیا رونق جھوپڑیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے پل چلیا۔ کوئی بھل ڳیا مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھے فرید ہر کوئی مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ یہ کچھ چلے گئے میرے عزیز بھائیو، ہم بچے ہوئے ہیں، ایک دن میں نے بھی جانا ہے، آپ نے بھی۔ اعلان تھی ویسی جیلانی مر ڳئے، کہانی ختم تھی ڳئی بس۔ ݙو ݙیہاڑاں اولاد آہسن ابا ابا، رشتہ دار بھلا آہسن اچھا جیلانی، اچھا جیلانی۔ اوہ کوئی آہسن میاں چنڳا ہئی تے کوئی آہسن ایویں لنڳا ہئی۔ او ݙو چار ݙیہاڑاں ڳالھیں تھیسن، اوندے بعد کیڑھا جیلانی، کیڑھا بابا۔ اساں چوکھے پیو دی قبر دو روزانہ ٹر کے ویندے ہیں۔ اساں کوئی نویں پیو بݨے ٻیٹھے ہیں؟ اساں وی ایویں تھی ویسوں۔ میاں، اصل آخرت ہے، اصل آخرت ہے۔ قبر اچ نماز کم آندی ہے، قبر اچ نماز کم آندی ہے۔ اٹھی مومن بندہ رب دا، رب نوں سجدہ کر تاں سہی، متاں آکھے میں امیر ہاں، اڳوں تھیسیں لیراں لیراں، قبر ݙیندی ہے سخت پیڑاں، وچ قبر دے وڑ تاں سہی۔ قبر دا ہے نہ کوئی ٹوہا، نہ کوئی ٻاری، نہ کوئی ٻوہا، قبر ہے بس تتا لوہا، وچ قبر دے وڑ تاں سہی۔ قبر آہدی ہے میں کالی، پئیاں نانگ وٹھوئیں پالی۔ ذرا غور نال اڳلا سݨائے، ایندے بعد آلا۔ قبر آہدی ہے میں کالی، پئیاں نانگ وٹھوئیں پالی، نمازی آسن ݙیوے ٻالی، وچ قبر دے وڑ تاں سہی۔ نمازی آسن ݙیوے ٻالی، وچ قبر دے وڑ تاں سہی۔ کل قبر اچ وڑ ویسوں، اے کہیں نی پچھݨا ساکوں، نہ دھوکا کھاؤں، نہ دھوکا۔ ایہا ونگ ہوسی، ایہو باغی آلا ہوسی، ایہے دیس ہوسن، ساݙے چوں رب دی قسم ہک بندہ ہی کائنا ہوسی۔ اے ختم تھی ویسن۔ اساں لوکل لوگ ہیں، اساں مہاجر نسے۔ ساݙے پیو ݙاݙے پرݙاݙے اتھوں دے رہݨ آلے ہن۔ اڄ کتھن انہاں دیاں قبراں؟ اساں کوئی نویں آئے ٻیٹھے ہیں۔ اڄ کولوں 100 سال بعد ایہے وسیب علاقے ہوسن، پر میں، میرا بھرا، توں کائنا ہوسیں۔ آخرت دی تیاری، نمازی آسن ݙیوے ٻالی، وچ قبر دے وڑ تاں سہی۔ اڳوں روسی انسان، اللہ قیامت ویلے آسی، ول ایویں اکھیں چوں ہنجوں نکلسن۔ نبی سوہݨے فرمائے، اتنا ہنجوں نکلسن کہ اتھاں نالیاں بݨ ویسن، نالیاں۔ ول اے پاݨی دے ہنجوں ختم تھی ویسن، ول خون دے ہنجوں شروع تھیسن۔ خون دے ہنجوں، ول او ختم تھی ویسن۔ اتنا ہنجوں تلے ہوسی۔ سرکار فرمینن کہ اگر کشتیاں، ٻیڑی آوے، لو أجريت فيه السفن لجرت۔ سرکار فرمائے اتنے لوگوں دے ہنجوں ہوسن کہ سیلاب بݨیا کھڑا ہوسی، اگر ٻیڑی وی چلاؤ تاں ٹر پوسی۔ او تہاݙے ساݙے ایں دیس دے لوگیں دے، ہر زمانے دے لوگیں دے جیڑھے گناہ کر کے ڳئے ہوسن، انہیں دا ہوسی۔ ول روسی۔ آکھسی اللہ سئیاں، ہک دفعہ واپس بھیڄ، ہک دفعہ۔ میکوں پتہ لڳ ڳئے، ہݨ میں اللہ سئیاں کݙاہیں نماز نہ چھوڑیساں، کݙاہیں گناہ نہ کریساں۔ اللہ تعالیٰ فرمیسی، اچھا، ہݨ واپس بھیڄاں؟ او آکھسی جی ہا۔ اللہ تعالیٰ فرمیسی، ایہا ڳالھ، ألم يأتكم نذير، تیکوں سمجھاوݨ کوئی نہ آیا ہے؟ تیرے چٹے وال کائنا تھئے؟ تیں لوگیں کوں مردا کائنا ݙٹھا ہے؟ تیں اے کائنا سݨیا ہئی؟ اے وی علماء لکھے۔ تیں اے کائنا سݨیا ہئی کہ اچانک موت تھی ڳیو، میاں اچانک مر ڳئے تاں ہݨے تھی ٻیٹھے تھیا۔ کہ تیں کائنا سݨیا ہئی؟ کہ ول تیں اپݨے بارے کیوں بھلیا ودا ہاویں؟ توں ناویں مر سڳدا جیلانیا، توں کیوں بھلیا ودا ہاویں؟ میرے بھائیو، اصل آخرت ہے، اس انسان روسی۔ اڄ انسان بھلیا ودے، رب منیندا ودے۔ رب کوں منایا نوھی، اتھاں روسیں ولا۔ رب کوں منایا نوھی، اتھاں روسیں ولا۔ سر جھکایا نوھی، روسیں ولا۔ سر جھکایا نوھی، کل کوں روسیں ولا۔ رب سݙیندا کھڑے، اذان ݙیویندا کھڑے۔ توں منیندا نوھیں، او منیندا کھڑے۔ ٹر کے آیا نوھیں، کل کوں روسیں ولا۔ حشر اوکھا ہیوی، اتھاں کوئی کہیں دا نوھی۔ حشر اوکھا ہیوی، اتھاں کوئی کہیں دا نوھی۔ جیندے ہن کجھ عمل او سوکھا ہیوی۔ کجھ بݨایا نوھی، کل کوں روسیں ولا۔ اتھاں جیڑھا چنڳا 1 ویگھے دے 2 ویگھے بݨا ونڄے، آہدن ماشاءاللہ بݨائی کھڑے جاہ۔ میاں اتھاں کیا آکھیندا پئے؟ کجھ بݨایا نوھی، کل کوں روسیں ولا۔ نمازاں نوھی کٹھیاں کیتیاں، روزے نوھی کٹھے کیتے، شریعت اتے چلیا نے، نفس، طبیعت، اپݨے آپ کوں دبایا نوھی، دین تے نے ٹریا، آخرت واسطے کیا بݨائی کھڑے؟ میرے بھراؤ، آخرت دی تیاری ضروری ہے، آخرت دی تیاری ضروری ہے۔ نماز کافی نہیں، میری تقریر دا آخری حصہ، نماز کافی نہیں۔ میں تقریر دے شروع وچ اے ڳالھ کیتی ہے۔ میں کہ میں کجھ ڳالھیں میں ایہو جیہاں کریساں، تساں ایویں میرے وسیب دے اے نہ آکھا وی ساکوں آہدا ٻیٹھے۔ ہݨ میں جو آکھیا میں نماز پڑھو، نہیں وے پڑھدے، ہݨ تہاکوں میں ڄاݨدا، میکوں تساں ڄاݨدے وے۔ ہݨ میکوں پتہ ہے تہاݙے جو فلاݨا نہیں پڑھدا، تساں اے نہ آکھیا میکوں ݙیکھ کے آہدا ٻیٹھا ہے۔ ایہا مہربانی کرے، میں کہیں کوں سدھا کرݨ کائنی آیا، میں اپݨے آپ کوں سدھا کرݨ آیا۔ تاں میں عرض کریندا پیا ہاں کہ صرف نماز کافی، ݙیکھو، ہک ہوندن حقوق اللہ، ہک ہوندن حقوق العباد۔ اے وی ساکوں شیطان دھوکا ݙتی ودے وی حقوق اللہ دی خیر، حقوق العباد پورے کرو۔ ایندے وچ کوئی شک نہیں کہ حقوق العباد لازم ہن۔ او حقوق اللہ، نماز دا چھوڑݨ والا وی جہنم وچ ویسی، نماز دا چھوڑݨ والا وی جہنم وچ ویسی۔ تو حقوق اللہ ہی تاں ہے۔ اللہ دے حقوق ہی پورے کرو، بندیاں دے حقوق ہی پورے کرو۔ نماز روزہ وی نہ چھٹے، زکوٰۃ فرض ہے، اے تہاݙے یکیں دے اتے عشر فرض ہے، تساں یکیں دے۔ جیندے کولوں 1 کنال وی زمین ہے نا، اوندے اتے عشر فرض ہے۔ جتنی پیداوار تھیندی ہے، اوندا 20واں حصہ ݙتا کرو میاں، زمین ودھدی ہے، زمین ودھدی ہے۔ اگر تساں عشر ݙیسو، اڳلی دفعہ اللہ برکت پیسی۔ عشر نہ ݙیسو، نحوست آسی۔ ہک تاں عشر دا پورا اہتمام کرو، پیداوار دا۔ ݙوجھی تے آخری ڳالھ جیڑھی میں عرض پیا کرݨا ہمی، حقوق اللہ وی پورے کروں اساں، حقوق العباد وی پورے کروں۔ ساݙی عبادت، نماز، روزہ، تلاوت، ݙاڑھی، سنت، کرتا، اے وی پورا ہووے، نال اے وی ہووے کہ ساݙے نال، ساݙی زبان توں، ساݙے ٻول توں، ساݙے ہتھ توں کہیں کوں تکلیف نہ تھیوے۔ المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ سرکار فرمایا، مسلمان تاں او ہے جیندے ہتھ کولوں، جیندی زبان کولوں کہیں کوں تکلیف نہ تھیوے۔ اساں تاں منٹ لینے ہیں، ایویں 10 پیڑھیاں پُݨ چھوڑینے ہیں، ساکوں تاں پتہ ہی نہیں لڳدا کیا کیسے۔ ٻیلی اے، نوکر اے، گھٹ کم کیتے سی، ماء وی پُݨ چھوڑے سو، بھیݨ وی پُݨ چھوڑے سو۔ رن کوں، اے اوں جو کوئی غلطی کیتی ہے، نہ اوندی خیر ہے، نہ اوندی ماء دی، نہ اوندی بھیݨ دی خیر ہے۔ اساں بابا گھوٹ جو تھیا، میں ول سوہرا جو تھیا، جیڑھا میری دل آکھے آکھاں، پرلی بیچاری بھاویں رووے ٻیٹھی۔ اپݨی دھی اچھی لڳدی ہے، اپݨی دھی اچھی لڳدی ہے، بے شک دھی ہوندی وی اچھی ہے۔ پتر ڄمدن خوشیاں منیندے وے، دھی دے وی منایا کرو۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں، پک پیار وفا دا دھی ہوسی۔ توڑے ہکو خون ہے وزن چا کر، ہک 19 تے ٻئی 20 ہوسی۔ ہک 19 تے ٻئی 20 ہوسی۔ فرمایا، پک پیار وفا دا دھی ہوسی۔ توڑے ہکو خون ہے وزن چا کر، ہک 19 تے ہک 20 ہوسی۔ کا ایݙو دھی کوں سݙ، اوݙو پتر کوں سݙ، کݙاہوں ناں ہوسی، کݙاہوں جی ہوسی۔ کا سݙ آمر ݙوہیں سݨ گھنسن، پر پہلے سݙ تے دھی ہوسی۔ دھی، دھی ہوندی ہے۔ پیو آکھے نا، جتی خراب تھی پئی، ذرا ایویں پالش کرے چا، کپڑا مرے چا۔ پتر ٻلیسی ودا، دھی بوچھݨ نال چا صاف کریسی۔ دھی بوچھݨ نال صاف۔ اساں اوہی دھی کوں جیڑھے ڄمدی آ جو دھی ڄمی پئی ہے۔ جیڑھے وݙی تھی ویندی ہے، پیاری لڳدی ہے، کوئی شک نہیں، اللہ دا شکر ہے۔ میاں جیویں اپݨی دھی پیاری لڳدی ہے، ایویں پرائی دی دھی وی جیڑھے ساݙے گھر ٹر کے آندی ہے، او وی کہیں دی دھی ہوندی ہے، او وی کہیں دی دھی ہوندی ہے، او وی کہیں دی بھیݨ ہوندی ہے۔ جیڑھا بندہ اپݨی ذال نال، بیوی نال برا ہے، او بندہ جہنمی ہے۔ جیڑھا بندہ انہیں نال اچھا ہے، او جنتی ہے۔ ساݙے پاسے آہدن اے تاں رن مرید۔ مولوی صاحب وی رن مریداں نال ڳالھیں شروع کیتی ٻیٹھے۔ اگر تہاکوں میں حدیث تے سݨاواں ول تاں کائنی۔ آپ نے فرمایا، الطفہم باہلہ، تہاݙے چوں یکیں کولوں چنڳا بندہ میݙے امتی او ہووے جیڑھا اپݨی بیوی نال چنڳا ہووے۔ پھر فرمایا، وانا خیرکم خیرکم لاہلی وانا خیرکم لاہلی، تہاݙے چوں یکیں کولوں چنڳا او ہووے جیڑھا گھر نال اچھا ہووے، کا میں تہاݙے یکیں چوں اپݨی گھر والی نال اچھا ہاں۔ ہک بندہ ݙیہاڑے قیامت دے آسی، بیچارہ پورا سورا ہوسی، کوئی عمل اتنے کائنا ہوسن۔ اللہ تعالیٰ فرمیسی، اڄ ظلم کائنی، انہاں نیکیاں ݙیکھو۔ ہک نیکی نکل آسی۔ اللہ تعالیٰ فرمیسی، کیا نیکی ہے؟ لکھسن، یا اللہ، انہ کان یرحم عیالہ، ایں اپݨی ذال دے تے اپݨے ٻالیں دے اتے سختی کݙاہیں نہیں کیتی، نرم ہئی انہیں واسطے۔ میݙا رب فرمیسی، میݙے بندیاں نال نرم ہئی، انطلقوا بہ الی الجنۃ، ایکوں جنت وچ بھیجو، ایکوں جنت وچ بھیجو۔ میاں مزاج دا نرم ہووے، طعنہ مہݨا نہ ݙیو گھر آلیاں کوں، کٹو مارو نہ، انہیں کوں دھکا دھوڑا نہ ݙیو۔ ول اے ٻہوں وݙا ظلم ہیوے۔ ساݙی جو آپس دے شادی برادری ترٹ ڳئی ہے، میں ایندے نال ترٹا ٻیٹھاں۔ میں آکھساں، اچھا میاں، میں وی دھی نہیں بھیجیندا، میں وی رن نہیں بھیجیندا۔ او اوندی بھاویں سکی بھیݨ ہے، اوندی شادی تھیندی پئی ہے، میں گھر وݙا بݨیا ٻیٹھاں، میں نہیں بھیجیندا۔ بیچاری گھر ٻہہ کے روسی۔ ول اوکوں آکھساں اٹا نہیں وی ملیا، او اٹا ملیسی، روسی ٻیٹھی، ہنجوں ڈھاسن اٹے وچ، او اٹا اوہی ہنجوں نال گندھیسی، او ملیسی، ولا روٹی پکا کے میݙے اڳوں رکھسی۔ میں ظالم کوں پتہ ہے کہ ایں روٹی دے وچ کہیں دے ہنجوں ملیاں پن۔ میں تاں ول وݙا بݨیا ٻیٹھاں نا، میں تاں آکھیا میں رو کے نہیں وی کھالیا، چوکھی تہاݙی شادی کھادی سے۔ کانی آئی ساݙی دھی، تہاݙی بھیݨ۔ میݙے بھراؤ، مہربانی، اے ݙیکھ، کہیں نال رشتہ داری نہ تروڑو، کہیں نال رشتہ داری نہ۔ جھکے تھی ونڄو، کاغذ چاؤ، میں تہاکوں جنت دا پرمٹ لکھ ݙینا۔ کیویں؟ نہ سرکار فرمائے، صلوا الارحام، اے میری آخری نکتہ ہے تقریر دا۔ سرکار فرمائے، صلوا الارحام تدخلوا الجنۃ بسلام، رشتہ داری نہ تروڑائے، جڑ کے چلائے، جنت دی ٹکٹ گھنو میں محمد مصطفیٰ کولوں۔ حدیث، صلوا الارحام تدخلوا الجنۃ بسلام، رشتہ داری نہ تروڑائے کہیں نال، بھاویں چنڳا ہے، بھاویں لنڳا ہے۔ رشتہ داری نہ تروڑائے، میں محمد مصطفیٰ کولوں جنت the ticket گھنو، آخرت جنت سݙیساں تو۔ میݙے عزیز بھائیو، کہیں نال رشتہ داری نہیں تروڑنی، کہیں نال۔ ہک بندہ ٹر کے آیا، سائیں، میݙے رشتہ دار تاں بالکل ہی ڳئے گزرے، وݙے ظالم ہن، وݙے میݙے نال گندے ہن، میں پچھوں لڳدا، او میکوں دھکے ݙیندے۔ میں احسن الیہم ویسیئون الی، اصلہم ویقطعوننی، میں مختصر کریندا پیاں۔ سرکار کوں آکھیے، سائیں، میݙے رشتہ دار تاں بالکل ہی ڳئے گزرن، میکوں تاں گھا ہی نہیں گھتیندے ساݙی زبان وچ۔ افارفضہم کما رفضونی، جیویں میکوں انہیں بھکا سٹیا، ہݨ میں سٹ ݙیواں، کتنا جھکا تھیوے بندہ۔ سرکار جلال وچ آ ڳئے۔ آپ نے فرمایا، اذن یرفضکم اللہ جمیعا، تیݙے رشتہ داریں تیکوں سٹ ݙتے، اگر تیں وی در سٹ ݙتا، رب تیکوں وی سٹ ݙیسی، جیویں رب انہیں کوں سٹ چکے۔ رب تیکوں سٹ ݙیسی کہ توں ول رب دا وی کہیں۔ اگر توں رشتہ داریں کوں سݙ ݙتے، اگر میں رشتہ داریں کوں جوڑ گھناں، جھکا انہیں دے اڳوں جھکا تھیواں، ملاں، ول وی نکے تلے لا کے صلح کیتی ونڄاں، ول وی اتنا کر ونڄاں تاں ول کیا تھیسی؟ ول قرآن سورۃ الرعد 13واں سپارہ، اللہ تعالیٰ فرمیندے، اولئک یدخلون الجنۃ، پھر او جنت اچ ویسن کیویں؟ کہ ایجھاں ویسن کہ انہوں والملائکۃ یدخلون علیہم من کل باب۔ اللہ ایں بندے کوں جئیں آکھے میکوں مناوݨ دی لوڑ کائنی، میں منیا ٻیٹھاں، بس اگر ٹر کے آ ڳئے، اے حدیث ہی سݨ چھوڑو۔ ہک بندہ کہیں کولوں ٹر کے ڳئے، آکھیسی میاں معذرت کرݨا ہے، بس کر، ختم کر۔ سرکار فرمایا، من اتاہ اخوہ متنصلا، جیندے کولوں اوندا بھرا ٹر کے آ ڳئے مناوݨ واسطے، اڳوں سرکار فرمایا، فلیقبل منہ ذلک محقا کان او مبطلا، اڳلا قصوروار ہے بھاویں بے قصور ہے، میں محمد سائیں دے منہ کوں ݙیکھ چا، بس چھوڑ ݙے، ختم کر۔ ول فرمائے نے، فإن لم یفعل، اگر تیکوں ول وی میݙا منہ نظر نہ آیا، تیں نہ معاف کیتا، صلح نہ کیتی، ٹر آئے۔ فرمایا، لم یرد علی الحوض، ݙینہہ قیامت دے حوض کوثر دے کانا آوݨ ݙیساں ول۔ ول پار ٹپیں، جیکوں سرکار توں حوض کوثر دے جام کوثر ہی نصیب نہ تھیا، اوندی کیا آخرت ہے؟ تو برباد تھی ڳیا۔ فرمایا، در تے ٹر کے آ ڳئے، مناوݨ آئے، ایہو کجھ ہوندے۔ سرکار حدیث سݨیندا ٻیٹھا۔ سرکار فرمایا، ایہو کجھ ہوندے، بس ٹر کے آ ڳئے، ہݨ بس چا کر، صلح کر چا، اگر نیوے کیتی تاں ول تیݙا میݙا ختم، تیکوں میں نظر نہ آیا، توں ساکوں نظر نہ آسیں۔ میرے عزیز بھراؤ، جیڑھا بندہ رشتہ داری جوڑ گھندے، جنت اوندی ہے۔ جیڑھا رشتہ داری تروڑ ݙیندے، او بیچارہ جنت توں بھٹک ویندے۔ اللہ تعالیٰ ترائے انعام ݙیندے، میں اتھاں ڳالھ ختم کرݨا چاہنا۔ اللہ تعالیٰ ترائے انعام ݙیندے اوں بندے کوں، جیڑھا بندہ رشتہ داری جوڑی ونڄے، بھاویں پرلا سخت ہووے، بھاویں پرلے دا قصور ہووے، اے جوڑی ودے یکے نال، اے کہیں نال کائنی رسیا ہویا، کہیں نال۔ میں فخر نہیں کریندا، تساں میݙے وسیب دے وے، الحمدللہ میں کہیں نال کائنی رسیا ہویا۔ یکے ٻیٹھے تے کوئی ٹھیک آکھے چا میں سارے نال رسیا ودے۔ میں سارے بھرا اس، اساں مسلمان اس، رسݨ بݨدے۔ او جو جیکو ہوندی ہے، کوئی سارے بارے وی آکھ ݙیندے، کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ اساں میاں کوئی پردیسی لوگ ہیں، اساں کوئی تھئی راوݨے۔ چند ݙیہاڑے بعد قبر اچ لڳے ویسوں۔ کاوڑ تاں او کرے جیں مرݨا نہ ہووے۔ کاوڑ تاں او کرے جیندا نک زمین تے نہ لڳݨا ہووے۔ کل قبر ڈھاساں، نک اتھائیں ولسی، میݙا وی کوئی نک ہے۔ یکے نال صلح کرو چا، کہیں نال تساں رشتہ داری نہ تروڑو، یکے نال جوڑ کے رہو، سلام دعا رکھو، شادی خوشی رکھو، گھاٹی یاری نیوے رکھ سڳدے نہ رکھو، کوئی حرج نہیں، لیکن سلام دعا شادی خوشی رکھو۔ ول تہاکوں ترائے انعام ملسن۔ اے میرا آخری سبق ہے، ایکوں پکا رکھسو۔ حدیث بخاری دی، نال ٻئی کتاب دی۔ آپ نے فرمایا، من احب ان یبسط لہ فی رزقہ وینسأ لہ فی اثرہ، وفی روایۃ اخری فلیدفع عنہ میتۃ السوء۔ فرمایا، اگر اے ترائے کم کہیں بندے کوں چاہیدن، او رشتہ داری جوڑ گھنے، اللہ ترائے ݙے ݙیسی۔ رسے کہیں رشتہ دار نال، اللہ ترائے چیزاں ݙیسی۔ کیڑھی کیڑھی؟ ان یبسط لہ فی رزقہ، خدا دا وعدہ ہے، اللہ اوکوں کھلی روزی ݙیسی، اللہ اوکوں اچھی روزی ݙیسی۔ او رشتہ داری نہ تروڑے، یکیں دا کو ختم تھیا ونڄے۔ رب ذوالجلال دی قسم کھا کے آہداں کہ رب اوکوں اچھی روزی ݙیسی۔ سو ہک دفعہ رشتہ داری جوڑو تاں سہی، ول ݙیکھو سرکار دے ٻولے ہوئے ٻول کیویں سچے ثابت تھین۔ فرمایا، روزی اللہ اچھی ݙیسی، کھلی ݙیسی۔ ݙوجھا، ینسأ لہ فی اثرہ، اللہ تعالیٰ اوندی عمر اچ برکت عطا فرمیسی۔ اوندی عمر تھوڑی ہووے، زیادہ ہووے، او اپݨی عمر اچ وݙے وݙے کم کرویسی۔ تریجھا فرمایا، اے ٻہوں وݙی ڳالھ ہے، جیڑھی تریجھی ہے۔ فرمایا، فلیدفع عنہ میتۃ السوء، اللہ اوندا خاتمہ بالخیر کریسی، اللہ اوکوں بری موت نہ ݙیسی۔ اگر او ہک دفعہ رشتہ داریں دے اڳوں جھک ڳئے، اوں یکے نال صلح چا کیتی، آپ ٹر کے ڳئے، ہݨ بیان ختم تھیسی، تقریر تھیسی، میاں گھر ویسو، آپ ٹر کے ونڄائے، اے نہ آکھائے او ٹر کے آوے، آپ ٹر کے ونڄائے، اوکوں آکھائے میاں مناوݨ آیاں، او تہاکوں 20 میہݨے طعنے ݙیسی، او کیڑھا تقریر سݨی ٻیٹھے، او تہاکوں میہݨے طعنے ݙیسی، تساں 10 غلطیاں کیتیاں ہوسن، او 12 ڳݨویسی۔ تاں اے وی کیتی ہے، اڳوں اے نہ آکھائے، اچھا میں ٹر کے آ ڳیاں تاں ݙو اضافی سٹی ٻیٹھے اتے۔ جݙاں مٹ ڳئے سے میاں، مٹ ڳئے سے۔ جݙاں نک سٹ گھتے سے، ول سٹ گھتے سے۔ جݙاں سرکار دے منہ کوں جو ݙٹھے سے، تاں ول ݙٹھے سے سرکار دے منہ کوں، ول سب کجھ سٹ ݙتے سے۔ او 12 ڳݨواوے، 13 قبول چا کرے۔ میاں میݙا غلطیاں ہن، بس چا کر، میں منیوݨ آیاں۔ تساں اے کوشش کرو تے کریندے رہ ونڄو، اڳلا منیچے بھاویں نہ منیچے۔ تساں لڳے رہ ونڄو، لڳے رہ ونڄو۔ اے نہ آکھو میں تاں پورا کراں فرض اپݨا۔ تساں مردے دم تک لڳے رہوے، منیندے رہ ونڄے، منیندے رہ ونڄے۔ میں تہاکوں ٹکٹ ݙینا جنت دا۔ حدیث دی وجہ کولوں، صلوا الارحام تدخلوا الجنۃ بسلام۔ جنت دا ٹکٹ ݙینا، ولیدفع عنہ میتۃ السوء۔ ایندا وی زبان محمدی توں تہاکوں ٹکٹ ݙینا کہ اللہ تہاݙی موت اچھی کریسی، خاتمہ بالخیر تھیسی، بری موت نہ آسی۔ اگر رشتہ دار نال جڑ ڳیا، ترائے انعام، روزی اچھی، عمر اچ برکت، خاتمہ سوہݨا تھیسی۔ اے نیت کرو، میں وی کرینا، تساں وی نیت کرو، انشاءاللہ رب کوں راضی کریسوں، رشتہ داراں نال جڑ کے چلسوں، نماز نہ چھڑیسوں، روزہ نہ چھڑیسوں، سرکار تے در تے حاضری ݙیسوں۔ غریبی امیری دا کوئی تعلق نہیں وے، غریبی امیری دا کوئی تعلق نہیں وے۔ ہاں ادریس میاں عمرہ کر آئے نا؟ ݙساؤ، ادریس میاں دے چوکھے مربے ہن، عمرہ کر کے آئے ٻیٹھے۔ اے رب دی سݙ ہے۔ میں تاں اڄ سݨا، ݙس چھوڑاں، میں اپݨی کتنے تقریریں چ ادریس دا واقعہ سݨے، کتنی تقریریں چ۔ میں ختم کرݨا ڳالھ کوں۔ میں نذیر ادریس ہے ساݙے کولوں، ساݙے گھر اساں سراویں رہندے ہاسے۔ تے میکوں بھائی رفیق ہوݨی ݙسایا کہ ادریس عمرہ کر آئے۔ میں آکھیا، ادریس توں کیویں عمرہ کر آئیں؟ بس ݙسایا سی، ہک جا تے ڳیاں حجامت بݨاوݨ۔ انہیں آکھیا، میں حجامت بݨا، میں عمرے تے ویندا پیاں۔ تے میں حجامت بݨائی، میں گھر آیا، میں اللہ سئیں کوں رووݨ شروع تھی۔ میں آکھیا، اللہ سئیں، انہیں کول رقبے مربے ہن، اے تاں لنگھ ڳن، اساݙے کول تاں رقبے مربے کائنی۔ کہ میں رووݨ تے زور لائے، اللہ سئیں میکوں سݙ، اللہ سئیں میکوں سݙ۔ اڳوں لمبی کہاݨی، اللہ دا نظام بݨائے، ٹائم تھوڑا ہے۔ اللہ تعالیٰ ایندا ایہو جیہاں سبب بݨائے۔ مختصر ہے، او ایہو تھی ہے، نعت خوانی تھئی ہے۔ دل سا ݙساوݨ کوئی حرج تے نہیں؟ ݙساوݨ اچ قصہ کوئی حرج تے نہیں؟ اچھا، میں کہہ رہا تیری راز دی ڳالھ۔ اتھاں ایہو تھئی ہے، نعت خوانی تھئی ہے، پروگرام کرائے۔ تاں اوندے ترائے ٹکٹاں چوڑیاں ہن۔ پہلا شناختی کارڈ چوے، بندہ سݙیچ کے آ ڳئے بھئی عمرے دا ٹکٹ۔ ݙوجھے بندے دا ناں آئے، سݙیچ کے آ ڳئے عمرے دا ٹکٹ۔ تریجھا ناں سݙیچ کے آ ڳئے، ادریس دا ناں نہیں۔ او تریجھا بندہ سݙیندا رہ ڳیا، بندہ نہیں آیا۔ اوں اعلان کیتے ترے دفعہ، میاں بندہ آ ونڄے، میں چوتھی پرچی چا چھوڑساں۔ اوں چوتھی پرچی چا چھوڑی ہے، بندہ نہیں آیا، ناں ادریس دا آ ڳئے۔ ادریس آ ونڄ۔ اوں بندے زور لائے، جیڑھا تریجھا بندہ ناں نکلیا ہئی، وݙے وݙے سیاستدانیں کولوں سݙوائے سی، اکھوائے سی، میاں میݙا نکلیا ہے، میں ستا پیا ہم۔ او بندہ اڑ ڳئے، اوں آکھیا، میں ادریس کوں بھی اساں، میاں ادریس کوئی ایم پی اے لڳدا ہی ہوندا۔ اتوں فیصلہ تھیا کھڑا ہے، اتوں فیصلہ تھیا کھڑا ہے۔ رب سݙے، ادریس تھی کے عمرہ کر کے سوہݨے دا در ݙیکھ کے آ ڳئے۔ کیڑھی وجہ کولوں؟ اے ونڄ کے مصلے تے رُنے کہ اللہ سئیاں سݙ چا، بس سݙ چا۔ بس رب کوں ہنجوں جو پسند ہن ادریس دیاں، او مدینہ ݙیکھ کے آ ڳئے۔ میݙے بھراوو، رب دے سݙݨ دے ہے۔ پیسہ ہوسی، تڑپ ہوسی، اللہ پیسے دے نال سݙ گھنسی۔ پیسہ نہ ہوسی، تڑپ ہوسی، اللہ ول وی سݙ گھنسی۔ تڑپ رکھائے، طلب رکھائے سرکار دے در تے حاضری ݙیوݨ دی۔ اللہ میکوں توفیق ݙیوے، تہاکوں وی۔ ملک اختر دی خیریت اللہ قبول فرماوے۔ تساں میݙے وسیب دے لوگ ہیوے، تساں تشریف گھن آوے، تہاݙا شکریہ، تہاݙا آوݨ اللہ قبول فرماوے، میݙا ٻولݨ قبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔